The course of dental bar materials is divided into two parts. One part will be given during the semester 3, and its code number is DDM3, which is related to the basics of dental bar material. The vision of the of our faculty is: following the outstanding innovations in the dental sector, we are aiming to create generations of educationally, practically, and ethically qualified graduates who are capable of competing and facing national and international challenges in preventive and therapeutic dentistry. And the mission of our faculty is responsible for providing recent educational programs and advanced facilities to initiate and develop oral health professionals comparable to the prestigious dental institutions graduates worldwide and participate positively in dental community. The dentist and the engineer have much in common, but there are certain aesthetic and physiologic requirements that complicate the situation for dentists beyond the difficulties encountered by engineer. Because when the engineer build a bridge, not necessary to be this that bridge should be aesthetic quality. The engineer is responsible mainly for providing a bridge that will do the job and the function well. And if not aesthetically, this is not considered as a drawback. Whereas a dentist, if he doesn't build a bridge which aesthetically and functionally well, the patient will refuse it. The advances beyond being made in dental material science suggest the rapid changes will occur in the concepts, theories, and the practice of dentistry. A comparison of current dental materials research and the clinical application of those findings with those of less than a decade ago emphasized the field of dental biomaterial is a dynamic one. The intended learning outcome for dental material course DDM3 will be: after reading the course of part dental material 3, the students should be able to define dimensional change, linear coefficient firm expansion, and give examples of their importance in clinical dentistry. Give examples of where thermal electrical properties of restorative materials are important in clinical dentistry. List examples of where solubility and water sorption are important in the success of dental restorative materials. He will able to describe how tooth wettability or materials is important clinically. He will be able also to define stress and strain and elastase, how they differ and the relationship between them. Describe how elastic modulus, yield strength, ultimate strength, elongation are important in the selection of dental materials. Compare the elastic moduli of dentine enamel composite bonding agent and the hybrid layer of tooth composite interface. Also, we'll able to describe how resilience and toughness differ from strength properties. Ranks the hardness of dentine enamel with respect to common dental restorative materials and explain why caution is warranted in the comparison of knob and nano hardness values. Describe why for certain material strain time curve is more informative than a stress strain curve. Aim of the course. To accomplish all aims, basic science, this is biological, chemical, physical, mechanical properties that underline the applied technique and the clinical dentistry will be discussed throughout.
out the course DDM3, which is the basic. This to bridge the gap between obtained knowledge in basic sciences and dental laboratory. Additionally, the program of dental biomaterial course aims to cover the chemical, physical, biological properties of dental material as related to their application in different branches of dentistry. The program focuses on the types of material available and the appropriate understanding of the criteria for their selection and the basic science principle pertaining to proper manipulation and their proper relative to specific dental material, which are the aims of course DDM4. The aim of the course DDM3, there are two aims. First is to bridge the gap between the basic physical, chemical, and the mechanical and the biological properties that underlie the applied technique. Secondly, to bridge the gap between the knowledge obtained during the basic source and applied technique and the clinical dentistry. What's meant by a biomaterial? يعني ما هو معنى المادة المواد الحيوية؟ Any natural or synthetic material that replaces part of living tissues and or interface with living tissue and or biological fluid. معناها يعني ان اي مادة سواء طبيعية او صناعية اللي هي بتعمل ايه؟ اللي هي بتحل محل جزء من النسيج الحي او بتشتغل وهي ملامسة ليه او هي داخل او ملامسه السوائل البيولوجيه. بمعنى ايه؟ يعني اللبس اللي انا لابسه ده لازم يكون بايوماتيريال. ليه؟ لانه لابس جلدي. لو انا لبست اي جلاس نظاره، برضو النظاره لو ما هياش من بايوماتيريال، الاجزاء اللي هتبقى لامسه ودني فوق حاجب عينيا، لمسه جانب من خدي، كل الحاجات ديت لو هي if it is not بايوماتيريال it will make irritation، يعني الجسم will respond against it unfavorable، يعني هتفاعل ضدها تفاعل عكسي وتعمل حساسية. يبقى كل ديت مواد حيوية. لما ده خارج الجسم، دخل الجسم ده، لو انا عملت تركيبة complete denture، عملت زراعة implant، حطيت مسمار جوه العظم، لبست eye lenses اللي عدسات، لبست مش عارف اي لاشز اللي البنات اللي بيحطوا اللي هي الرموش العين، كل ديت لازم تكون مواد حيويه. هتطول شعرها بيسموها بوستيج ولا ايه؟ كل ديت لازم تبقى مواد حيويه، ومن ضمنها مواد الاسنان، حشوات، تركيبات، فيلنز اند سو اون. ده تعريف اللي هي البايو ماتيريالز. اكزامبلز عندنا ادي البريست امبلانت، بعد الست ما يكون عندها يعني الله محفظنا واحفظكم كانسر في البريست وشالته، بتحط يعني جزء صناعي، ده لازم يبقى بايو ماتيريال. ماذا والا ذا بودي ويل ريجكتد، الجسم هيطرده او هيتفاعل عكسيا ضده ويعمل اريتيشن، التهابات والسريشن، ممكن يؤدي الى قرح عند صقون، ولو كان داخل الجسم هيرفضه بره ويعزله خالص. عندنا كمان الهيب جوينت، المفصل بتاع الحوض. عندنا الارتفيشال تيث، سواء اذا كان ده ابر اهوت في الجزء العلوي لابس تركيبة علوية هيت ودي المشابك بتاعتها، أو عامل زرعتين إمبلانت أو زرعتين داخل العظم بتاع الفك السفلي. المواد دي لازم تبقى بايو ماتيريال. عندنا الستنس، دعامات بتاعت الشرايين التاجية الشاجنة اللي بتمد القلب عشان توسع أو يحل أو يشيل الشرايين التاجية ويجيب فين من الرجل وينقلها، يعني عملية يعني نقل وريد من الرجل ويعمل به الشرايين الايه؟ التاجيه اللي هتوصل للقلب. عندنا كمان الفالفز، الصمامات بتاع القلب، سواء اذا كانت ارتفيشال او ناتشورال، جايبينهم من خنزير بقى او معرفش من، يعني ده من ده فالف حيه من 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 حاجه حيه، ممكن خنزير. او عندنا العدسات بتاعه العين. كل دول لازم يبقوا بايو ماتيريال. وامثله على البايو ماتيريالز. طيب نيجي بقى على الديفينيشن اوف دينتال بايو ماتيريالز، العلم اللي احنا بندرسه اللي هو خواص المواد الحيويه المستعمله في طب الاسنان. وات از اتس ديفينيشن، ايه تعريف الدينتال بايو ماتيريالز، علم خواص المواد؟ هو طبعا ساينس
وعلم which deals with the search for basic knowledge of the material. العلم يقصد بي يعني بيعرف الحاجات المعلومات الأساسية عن المواد اللي بتستعمل في طب الأسنان regarding what أخذنا في اعتبار يبقى الانترنس تركيبها الداخلي ونوع البوند اللي فيها ايه وده هينعكس على طريقة تفاعلها هل بتتفاعل تفاعل كيميائي ولا بتتصلب بالتبريد والسخونة دي صوت its properties صفاتها ايه لأن the property will be reflected upon its behavior intraoral صفات المادة دي اللي هتنعكس داخل هل هي بتقاوم للصدى بالطرش والكروشن ولا بتصدى وتتاكل هل هي سترونج ولا ويك اند سو اون هل هي بتمتص ميه ولا ما بتمتصش ميه هل هي بيحصل لها ديجريديشن ولا لا اند سو اون هنشوف والصفات الضوئيه الاوبتيكال بروبرتيز عشان الناحيه الجماليه عشان تتخفى الماده هتتخفى داخل لما احط تركيبه ما تبانش تبقى عامله كاموفلاج مع السراوند تيشو يعني ايه يعني لونها بيجاري ما تبانش صناعي البروسيسنج طريقه تصنيعها طرق تصنيعها and the way the material interaction with surrounding وتفاعل الماده مع الوسط المحيط هل فيها لو هي في وسط فيه ري ميه يعني ري طبعا هل هي هتصدأ وتاكل ولا لا هل هي هتدوب ولا مش هتدوب في السلايفا اند سو اون هل هي كمان الانتراكشن بتاعها لما عض عليها مع الماستيكيشن هل هي هتقول ريزيست الماستيكاتوري ستريس اور نو يعني تقاوم القوه بتاع المضغ ولا لا ولا هتتكسر اند سو يعني ده اللي هو الانتراكشن بتاعها يعني رد فعلها تفاعلها مع الوسط المحيط زي ما انتم كده معايا النهارده ان شاء الله او معايا في الكورس ده مفروض حتى تتفاعلوا معايا تتفاعلوا معايا بايه انما انا المفروض ابقى بايو ماتيريال بالنسبه لكم يعني ابقى واحد من اهل البيت يعني تتفاعلوا معايا فيفربلي نوت انفيفربلي ويعني ارجوكم لو انتم في اي حاجه واحنا بنشرح مش فاهمينها ارفعوا ايديكم نشوف اللي عاوز يسال يقول ايه بس لازم يكون واحد فقط واحد بس اللي بيتكلم في المحاضره في جو المحاضره اللي هيرفع ايده انا حاجه ثابت على طول ونسمع له كلنا وبعدين انا اتكلم ارد عليه وانا عايز المحاضره تبقى تفاعليه ممكن اسال سؤال وترفعوا ايديكم ونختار حد يجاوب او يشرح او في العمل كمان هقسمكم لجروبس ان شاء الله اتمنى كده ذلك الى مجموعات عشان يبقى فيه ايه يعني الفه ومحبه بينكم وتتبادلوا الخبرات والمعلومات ويبقى فيه الفه يعني عشان نطبق التوكا سي تو بتاع عمنا طارق شاوي والله راجل سابع عصره بصراحه يشكر دي طريقه تفاعليه بيعملوها في اليابان نتمنى احنا بننفذها في بس يعني احنا مش هنلعب طبعا هيبقى لعبنا برودكتيف يعني منتج طيب dental biomaterials are broadly classified يعني تقسيمه عامه تقسيمه كبيره قوي للدنتال بايوماتيريال بتقسم الى اربع عائلات ايه هم عائله السيراميكات السيراميكس والسيراميكس دي تحتها حاجات كتيره حاجات اسمها اللي هي المودل والداي ماتيريال يعني المواد اللي بنصنع منها نماذج عارفين الموديل بدل ما يحطوا موديل حي في الباترينا وتتعب وتتعب وتقول لهم ده الجو حر وعايزه تكييف وطلع اتغدى طلع عايز اروح اصلي يوم الجمعه عايز اخد اجازه اروح اصلي يوم الحد لا هو هيجيب موديل كبس لا بيشتكي ولا بياكل ولا بيشرب فالنموذج الجبسي احنا عندنا برضو بنعمل نموذج جبسي جبسون مولد يشبه الاورال كافيتي بالظبط بنشتغل عليه بدل ما تشتغل على المريض ويقرفني يكون واكل بصل وريحته بقى ايه تقرفني عند سؤال ادي واحده من السيراميكات عندنا دنتال بورسلين البورسلين اللي هو بيبقى من لون الاسنان في الانتيريور ريجن في المنطقه الاماميه بعمل الكرام والبريدج لازم يبقى يا اما بورسلين بالكامل او مغطى بالبورسلين على الاقل علشان البورسلين يجاري اللون بتاع الاسنان اللي حواليه عندنا الدنتال سيمنتس اللواصق اللي بنستعملها بنلزق بيها الحاجات برضو ديت سيراميكات ادي عيله اسمها السيراميكس طبعا كل واحده من دول بتنقسم على حاجات كتير قوي يعني الستندال سيمنتس ده في الكورس ده بتاع دنتال ماتيريال 4 هناخد الحاجات هناخد الدنتال سيمنتس تطلع منه حاجات كتير قوي البورسلين برضو كتير
الجبسون برودكت كتير. يعني دول اربع عائلات كبار بيطلع منهم عائلات صغيره، والعائلات الصغيره فيها اسر بقى. طيب ادي اول عيله. تاني عيله ايه؟ الميتلز، المعادن والالويز. عندنا كاست ديستريشن، يعني الحاجات اللي هي متصنعه بطريقه الصب. كاست يعني صب، اصبها بعمل لها قالب، والقالب ده املاها بالسائل بتاع المعدن واسيبه يتصلب، بيطلع لنا حاجه زي الايه، التركيبه او الحشوه بالظبط. الدنتال واكسز، لا سوري الدنتال وايرز اللي هو اللي هي السلوك ده، بشوف التقويم مركب سلك قدام، ده برضو ده من الميتالز. عندنا الدنشر كومبوننت اللي هو خاصه الدنشر اللي هو الميتال الدنشر اللي هو الريموفبل برشا الدنشر. طبعا في بعد المحاضره الاولى دي هنديكم ونوريكم في العمل ان شاء الله حاجات من الواقع، يعني زي مثلا طقم معدني متحرك جزئي، طقم كامل اند سون. فهتبقى عارف يعني الدنشر كومبوننتس اللي هي مكونات الطقم، بس ليه البرشا الدنشر اللي هو الطقم الجزئي المعدني بيبقى له برضو مكون من المتر من المعادن. بعد كده عندنا بوليميريك ماتيريال اللي هو مين، يعني اللي هي زي البلاستيكات يعني البوليمرات. عندنا الدنشر بيز ماتيريال، قواعد الاطقم. طبعا لما بعمل دنشر بيز كومبوننت بعمل له ميتاليك فريم ورك، يعني هيكل معدني، ما اقدرش احطه كده بقول من شكله وحش، فلازم اغطي الجزء اللي هيبقى فيه السنان ببوليمر واحط فيه اسنان بتجاري لون الاسنان الطبيعيه، والدنشر بيز قاعده الطقم تبقى زي اللفه واند سول. عندنا دنتال واكسز، الشموع اللي بسمعها وانتوا استعملتوا جزء منها في الهيومن دنتيشن في الكارفنج ده، برضو الدنتال واكسز له باع كبير قوي عندنا في طب الاسنان، عشان بنعمل منه ايه برضو بنشكل بينه حاجه. كل الحاجات دي هندرسها بالتفصيل، بس دول في الكورس الدنتال ماتيريال اللي هو جاي ان شاء الله، هو هيبقى اسهل كمان من الاولاني شويه. الدايركت فيلنج ماتيريال اللي هو الحشوات اللي هو كومبوزيت اللي هو الحشوه الجماليه، يقول لك انا عامل حشوه بيضه، المريض يقول لك عامل حشوه بيضه، بيضه يعني من نفس الاولى اسمها الدنتال كومز. هناخدها بالتفصيل الممل في الترم الجاي، وماده مشوقه وحلوه قوي. عندنا امبريشن ماتيريال، امبريشن ماتيريال مواد الطباعه، عارفين السيليكون او السيليكون ده احنا بنستعمله في طب الاسنان برضه، دي ماده ونجيبها نعجنها وهي طريه كده نحطها على وش المريض مثلا. لو انا عايز اخد امبريشن لوجه المريض ممكن، لو المريض فقد مثلا مناخيره، فقد عينه، فقد ودنه، اي جزء من الجسم عايز اخد انا اعمل صوره سالبه لوجه المريض او لفم المريض من جوه، بعد كده ده بسميه امبريشن يعني نيجاتيف ريبليكا، صوره سالبه، اخدها واصبها احد مشتقات الجبس اللي هو انا ده، وبعد ما يتصلب افصله من بعض يطلع لي موديل للجبس. خلاص ده اسمها امبريشن ماتيريال. طيب فين بقى؟ انت قلت لنا اربع عائلات كبار، انت ما شرحتناش غير ثلاثه بس. عندنا السيراميكس، وعندنا الميتالز، وعندنا البوليمرز. اني كومباينيشن اوف تو اور مور بسميه كومبوزيت، وهنعرف يعني كلمه كومبوزيت لما نيجي نشرح في الدايركت فيلنج ماتيريال. يبقى عندنا اربع عائلات كبار، تنتر سيراميكس، الميتالز والالويز هم يعني الميتالز، والبوليمرز والكومبوزيتس. خلاص ماشي. طيب which are the properties used to characterize material، يعني بقول لك we can characterize the material through its properties، يعني انا اقدر اميز طالب طب الاسنان عن طريق البلطو بتاعه. دايما انتوا بتوع طب الاسنان الدكاتره لما بتخشوا بقى الكلينيكال تحبوا تعملوا الايه، البلطو قصير شويه ما يبقاش مغطي الركبه، يعني ده عكس، لازم تغطي الركبه علشان لو المواد اللي بتشتغل بيها وقع منها حاجه ما تتلفلكش البنطلون. انما احنا هنعمل ايه بقى، بتوع الاسنان والارنبه بتاعتهم عايزين يبقوا مميزين، بتلاقيهم عاملين البلطو بتاعهم قصير. ففي القصر العيني هناك كل طب السنان مع البشري مع التمريض مخططين، ما تلاقي طالب طب الاسنان مميز شويه، او الطلبه والبنات والصبيان لابسين البلطو قصير شويه. يبقى ما دي واحده. نمره اثنين، اقدر اميز بتوع رفع الاثقال عن طريق عضلاتهم القوه، تلاقي عضلات ايدي ايه زي بتاع السبينش ده، عضله ايه السمانه بتاعت ايده، يبقى اي كان كاركترايز ذا ماتيريالز ثرو اتس بروبس. اقول الماده سترونج ايه هي كذا، الماده الويك ايه هي كذا، الماده اللي هي ايه هتديني الثيتيك كواليتي كمان اللي هتبقى عن طريق الدم. طيب يبقى اي كان كاركترايز ذا ماتيريال ثرو اتس بروبس. عامه البروبس كان بي كلاسيفايد انتو بروبرتس فور ذا ماتيريال ديورنج ذير ستورج،
يعني صفات للمادة أثناء حفظها، وانت حافظ اللبن والجبنة والبيض و و و و و في المطبخ، بتحطه على الأرض ولا بتحطه في شلف؟ حطه في شلف، يعني ايه؟ يحطه في رفوف، عشان كده بيسموها الشلف لايف، يعني عمر التخزين أو عمر الحاجة اللي حاطط الرف بخزنها على الرف، يعني عمر التخزين. طيب دي أثناء الاستوج قبل ما استعملها خالص، ده أنا بشتري استوب وأحطه في المخزن عندي. فله صفات، أهم صفة أثناء الاستوج اسمها الشلف لايف. هنشوف يعني ايه واتس مينت باي شلف لايف، اتس فيري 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 امبورتنت، زي ما هنشرحها دلوقتي. ضرر بروبرتس فور ذا ماتيريال ديورنج زي الميكسنج، اثناء خلطهم في الخلط في المطبخ، بخلط بيه يا اما بالباي ويهن يا اما باي فوليوم، يا اما بعاير بيه كوبايه، احط كوبايه ميه على كوبايتين دي على مش عارف معلقه ملح على مش عارف رشه كمون. طبعا ما ينفعش سكر على كمون، انا قصدي يعني ان انت بتعاير يا اما بالفوليوم بالحجم يا اما باي ويهن يا اما بالميزان. في طب الاسنان برضو يا زي المطبخ بنستعمل، ما احنا بنخلط زينا زي ايه؟ زي ماما في المطبخ ما بتيجي تطبخ، بتعاير كذا على كذا على كذا، وبعد كده دي ايه؟ يقول لك ده نفس ما شاء الله في الطبيخ كذا. في طب الاسنان برضو في النفس، نفس يعني ايه؟ يعني طريقه بقى ايه؟ الخلط، وطريقه بقى ايه؟ امتى تحط الماده جوه بوق المريض، فده بيفرق من واحد لواحد. يقول لك ده المقاس ده نفسه حلو، زي الطبيخ برضو بالظبط. احنا يعني زينا زي بتوع الايه اللي بيخلطوا الحاجات الخليط. يبقى طريقه الديسبنسيشن طريقه المعايره باي فوليوم ولا باي وهن بالوزن. طيب الميكسنج طيب زمن الخلط، ما هو بتحط كذا على كذا وتشغل الخلاط لمده 4 دقائق دقيقتين دقيقه ونص، كل ماده لها ميكسنج تايم مختلف غير التاني. برضو عندنا في طب الاسنان بنخلط. طب هنخلط بايه؟ هنشوف بقى بعد كده، هنجيب حاجه اسمها رابر بول اللي هي زي قنينه كده بلاستيك، وفي سباتولا يعني معلقه كده بنخلط بيها مخصوصه كده. طب بعد كده عندنا حاجه اسمها رولوجيكال بروبرتس، وهنشوف يعني ايه واتس مينت باي رولوجيكال بروبرتس، ده باع كبير معانا هنشرحه دلوقتي. كلمه ريولوجي ريولوجي، اولوجي يعني اي حاجه، اولوجي يعني ايه؟ يعني ساينس، ري اللي هو حاجه يعني لها علاقه بالفلود ديفورميشن، اللي هو يعني علم اللي بيدرس انسياب وتشكيل الماده. المادة عشان تتشكل لازم تنساب، تنساب يعني ايه؟ يعني يعاد تشكيلها. بتجيب حتة عجينة، بعد ما عجنت العجينة بتاعت البيتزا، كل كيعة مالهاش شكل، اخدها واشكلها على هيئة فطيرة مدورة ولا مربعة ولا مثلثة، ويضحك عليكم بقى يقول لك بيتزا مثلثة، بيتزا هوت مربعة، بيتزا هوت اند سو، يعني اشكال بقى. فاحنا برضو نفس الشيء، بنعجن العجينة لا شكل لها. طب بعد كده انا هشكلها زي البيتزا؟ لا، انا ماليش دعوه، انا بقول لك يعني انها بنفس الطريقه. انا هاخد العجينه واحطها على بق المريض، في بق المريض بشيلها بحاجه زي حامل كده، واجي مدخلها جوه واجي ضاغط، زي ما كنا بقى عيب بتاع زي بتاع البيتزا ما بيضغط عليها بايديه عشان يشكلها، اجي ضاغط على الحامل اللي انا شايل بيه الماده بتاع الطباعة ديت، فالماده تنساب. تنساب يعني ايه؟ يحصل لها فلو، تجري على سطح البق او على سطح الوجه، وتنزل في الاعماق وتطلع مع الهضاب والجبال النصول، يعني في التوث لما اخدته فيه كاسب وكاسب تيب ومارجنال ريدج وفصه النصول، لما احط الامبريشن ماتيريال على السن لازم تنساب وتنزل تسجل لي البيت والفشر والكاسب في كراميلي، ولا بيسموه كاسب في كراميلي. لا في كراميلي كان زمانه بقى، عشان انا بضحك يعني، هو اسمه كاسب في كراميلي اللي هو كاسب زياده وبس، حصل له يعني مال عليه يعني باش له استعمال في دمر شويه صغر. المهم يعني فلازم تنساب عشان تسجل لك التفاصيل دي، فبتطلع لي صوره سالبه لما اخدها واصبها بقى باحد مشتقات الجبس وتتصلب، تطلع لي زي السمنة بالظبط، بسميه موديل، نموذج للسمنة، صوره موجبه. فالريولوجي مهم قوي قوي. طب بعد كده في بروبرتس دورينج سيبنج، صفات اثناء التصلب زي ايه؟ ريت اوف سيتنج، في ماده تتصلب بسرعه وماده تتصلب ببطء وماده بينهما بين الاثنين بين البنين يعني. يبقى ريت اوف سيتنج يعني معدل التصلب، هل هو فاست ولا سلو ولا انترميديت؟ وهنشوف بقى ايه يعني ممكن بقى بنلعب في الحاجات ديت عشان نخلي الريت اوف سيت يبقى
slow أو medium أو يعني سريع. طبعا لو سريع يبقى حاطط عليه حاجات بتسرع التفاعل، بطيء بحاجات حاطط عليه حاجات بتبطئ التفاعل. عندنا صور بعد كده عندنا الوركينج تايم. وركينج تايم يعني زمن التشكيل او التشغيل. يعني لما يشوف الراجل بتاع البيتزا بيعجن، هو يعني كل يوم انت كل واحد يروح يشتري منه بيتزاية بيعجن عجينه واحده له مخصوص، ده هياخرك. هو بيعجن عجينه كبيره قوي وحاططها عنده، تروح تقول له عايز بيتزا 2 3 4 يقطع من الكوم الكبير ده ويشكل. طول ما العجينه اللزوجه بتاعتها ثابته فهيشكلها بسهوله ويسر زي اول بيتزايه زي اخر بيتزايه. انما لو اللزوجه هتزيد هيبقى لما يجي يشكل هيبقى صعب. فالزمن اللي خلاله اللزوجه تنها ثابته ثابته يعني لا تتغير بسميه working time، زمن التشكيل. وهو بياخد العجينة ويشكلها تنسب وتفرد. طيب ما عجبتوش يجي مكمعها تاني ومكلكعها وهو يفردها من تاني وتالت ورابع وخامس. كل ما يقدر يشكلها بنفس اليسر والسهولة طول ما اللزوجة كانت ثابتة. طبعا لو اللزوجة زادت الزمن اللي خلاله تتشكل العجينة من غير اللزوجة ما تزيد يبقى بسميه working time. حمين كيف بتعريف دلوقتي؟ تقول the time during which the viscosity remain constant. هنشوف له تعريف كمان أحسن شوية. أنا نديك تعريف كده يعني عام عشان لو تشرح الماما الحاجات دي تبقى تعرف تشرحها له. طيب السيتنج تايم اللي هو زمن التصلب بقى. بعد ما شكلت والعجينة خدت نفس الشكل، يعني أنا عجنت عجينة عشان أحشيها في كافيتا، يعني في تسويس في درس، والتسويس ده عمل حفرة، الحفرة دي لازم انا حفرت بير يبقى لازم ارتمه. طبعا انا حفرته مش بمزاجي، حفرته علشان فيها سوري معلش هشوف التليفون بس. يبقى انا حفرت حفرة لازم اعمل ايه؟ احشيها. طيب احشيها يعني ايه؟ يعني هضغط عليها فتتشكل بنفس شكل الحفرة وتلمس أنسجة الايه؟ الحفرة بتاعت السن عشان تملى الحفرة. كل ده وهي لسه بزايد في الوركر، مجرد ما خلص الوركينج تايم دخلت في زمن الشك او التصلب نسميه السيتنج تايم. يبقى السيتنج تايم اللي هو زمن الشك او التصلب، مش الشك اللي هو الشك الذي يؤدي الى اليقين، لا الشك يعني التصلب انها تجمد يعني. طيب بعض الحشوات بتتصلب وهي بتتصلب بتبقى بتسخن بتطلع سخونيه. زي ما انتوا عارفين الليتنت هيت فيوجن الحراره الكامنه اللي احنا اخذناها في تحضير الماده، لما اجي بقى ارجعها لاصلها بتطرد الحراره اللي بسميها الليتنت. دي مثلا هي بعض التفاعلات اكسوثيرم هنزلها برضو بالتفصيل بتطلع حراره، فلازم اكون واخد بالي من ارتفاع الحراره اثناء التصلب عشان الحشوه دي هتبقى او الماتيريال اللي حاططها فوق المريض هتبقى ملامسه الى ليفنج تيشوز يعني مجاوره انسجه حيه، فلازم اشوف ازاي اتخلص من هذه الحراره ما اعملش اريتيشن. هشوفها هنشوفها عند بس. بعد كده الدايمشن تشينجز اثناء الماده بعض المواد وهي بتتصلب بتنكمج، ودي قاعده عامه حطها حلقه في ودنك او في ودنك. بمعنى ايه؟ جميع المواد لما تتحول from the liquid state to solid state this accompanied by contraction. ده يصاحبه انكماش. حد بقى دلوقتي هيقول لي يا دكتور انت غلط. اقول له انا غلط في ايه يا حبيبي؟ يقول لي الميه لما بتتجمد بيحصل لها ايه؟ حجمها بيزيد ولا حجمها بيقل؟ هتقول لي حجمها بيزيد بدليل انها بتكسر ازازه الميه اللي كانت مليانه فيها اذا كانت زجاج. اقول لك ده تمدد ظاهري غير حقيقي وهنتطرق له فيما بعد هشرح لكم ازاي. يبقى طيب طالما الماده وهي بتتصلب بتنكمش، يبقى لو انا مالي حفره بماده عجينيه او سائله لما تصلبت انكمشت، لما انكمشت هتفصل من جدران السن فبالتالي يرجع تسويس او تقع مش هتبقى ماسكه. هنشوف ازاي نتغلب الحكايه دي.
فاحنا لازم نكون فاهمين دي عشان نحاول علم خواص المادة. هو بقى بيعلمك المادة ده عيب ربنا خلقه فيها، عيب خلقي انا قبلتها كده، هشوف بقى هتحايل عليها والف وادور وهشوف ازاي نتجنب يعني نقلل الدميشة تشيلز دي. هنقللها مش هنمنحها طبعا، بطرق لف ودوران هنعلمها لكم ان شاء الله. طيب بعد المادة احنا خدنا مادة من المخزن، عيرناها خلطناها، بعد ما خلطناها تشكلت سبناها، لما تصلبت طلعت بقت تركيبة او حشوة في بق المريض. فالست ماتيريال يعني معناها الماتيريال افتر هاردنينج، بعد ما شكلتها وتصلبت فلها بروبرتس، لها صفات، لها صفات فيزيائية، صفات ميكانيكية، صفات كيميائية، لها صفات كهربية، ولها الكتروكيميكال بروبرتس لو طرش الكروش، ولها بيولوجيكال بروبرتس. دول كلهم مهمين جدا بقى. هنشوف البيهيفير وذا ماتيريال انترا اورال، رد فعل الماتيريال الفيزيكال زي الثيرمال، زي الماس ريليتيف بروبرتس، زي الاوبتيكال بروبرتس الصفات الضوئيه، زي السيرفيس فينومينا الظواهر السطحيه للماده، الميكانيكال بروبرتس ستريس والسترين والعلاقه بينهم، وجميع انواع بقى الميكانيكال بروبرتس، الكيميكال بروبرتس والالكتروكيميكال. كل الثلاثه دول كلهم اللي هو الديجريديشن تاكل وطرش الكروشن اند سو اون. البيولوجيكال بروبرتس اللي هو رد فعل النسيج الحي للماده، هل هو عيبه الماده هتبقى بايو كومباتبل؟ يعني ايه بايو كومباتبل؟ يعني ذا بودي والرياكت فيفربلي توورد ات، يعني الماده هتتفاعل بحب تجاهها، هتعتبرها واحد من ال البيت، ومش هتبقى الجسم مش هيبقى حاسس بيه. انا لابس نظاره بقى لي 20 سنه بلبسها انا واتناني المشبك اللي هو بيشيل النظاره على ودني، مش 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 عامل التهابات، مش عامل القرع اند صور، لابس عدسات وعينيا قالب عينيا اخضر وعينيا ما فيش لا بتحمر ولا بتصفر ولا بايه ولا حاجه، ولا بيجي لها قرح ولا حاجات من، يبقى العدسات ديت بايو كومباتبل. طب لو العدسات ديت قد ايرتنت عكس البايو كومباتبل، يعني ايرتنت، ايرتنت يعني يعني ذا بودي رياكت ان فيفربل توورد ات، الجسم هيتفاعل بلا حب بالبلدي كده، هيقول لها انت واحده مش مننا، ابعدي عننا، مش هتبعد، هيبدا بقى ايه يعلي صوته، وبعدين يعرف يعيط، وبعد كده ما يعيط اللي هو مراحل الالتهابات زي ما خدتوها او هتاخدوها لسه في الهيستولوجي الانفلاميشن، وبعدين يؤدي الاريتيشن يؤدي الانفلاميشن، والانفلاميشن درجات يؤدي الى قرح او يؤدي الى يعني اللهم احفظنا يعمل كانسر لا قدر الله، ده اسمها البيولوجيكال بروبرتس. طيب ايه هم بقى البروبرتس اوف انميكسد ماتيريالز؟ حاجه اسمها الشيلف لايف، الماده اللي هي وهي متخزنه، متخزنه طبعا في ايه؟ في الدولاب طبعا اللي هو ايه؟ اللي ما يتسمى اللي كلنا ايه؟ عندنا في البيت ولا يفتح الا في ايه؟ لما يكون في ضيوف، النيش وما ادراك ما النيش، وماما تخاف على الحاجات اللي فيه، والحاجات اللي فيه هتروح للاولاد والاحفاد وهي مش هتستفيد بيه، لا تمتعوا واستعملوا ويتكسر يروح في ده يجيب. المهم يعني فانا بس جايب لكم الصوره ديت على اساس ايه؟ ان احنا برضو بنخزن حاجات في الـ في الـ في العياده. طيب ايه هو تعريف الشيلف لايف عامه بقى؟ لما تكون انت جايب لبن او مكتوب عليه اكسبير ديت، خد بالك قوي من الاكسبير ديت، ما تروحش تشتري يقول لك ايه شركه اكس او السوبر ماركت اكس عامل بيج سيل وعامل تخفيض 30% 40% ان شاء الله حتى 90% او 100% هتروح تجيب. طيب ما انت لو جبت حاجات كتيره وما استعملتهاش هتضطر انك تتخلص منها، حتى التخلص منها ده مشكله يعني تعب، فما تشتريش الا على قد قدر استعمالك. طيب احنا بنعرف ازاي بقى ان اللبن اللي في الفرن او الجبنه او ستيل فاليد، يعني لسه ما زال صالحا للاستعمال؟ عن طريق ايه؟ ان اللبن مثلا ما بيغيرش لونه، ما بيغيرش ريحته، لو غير لونه خلاص يبقى ايه؟ بقى اكسبير، بقى خلاص خلص العمر التخزين بتاعه خلص، لو ريحته بقى له ريحه، لو اتجبد او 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 او. فاحنا برضو المواد اللي احنا مخزنينها هنستعملها، لو جبتها والاكسبار دي بتاعها عدى هتيجي تستعملها مش هتبقى تديك النتيجه المرجوه منه، بالعكس انت عملت حشو هتتكسر،
مش هتتصلب عشان تنضفها من الكافيتي هتاخد شغلانه ووقت والمريض هيقرف منك ومش هيجي. فهو اتس ذا تايم دورينج ويتش ذا ماتيريال كان بيرفورم ويل دورينج ذا ريستوريج، يعني هو الوقت اللي خلاله الماده بتؤدي اداء حسن اثناء تخزينها اثناء التخزين. ماشي، ده اسمه الشيلف لايف. يبقى هو ايه تعريف الشيلف لايف؟ الوقت اللي خلاله الماده بتؤدي اداء حسنا يعني كما هو مرغوب منها اثناء التخزين. طيب اسوه ازاي؟ اسوه it is detected by carrying accelerated aging. مش هيجيبه وكل شويه ايه يستعمل حته ويشوفها ستيب يعني لسه شغاله ولا لا، لا ده هو بيعمل لها عمليه accelerated aging يعني يعجزها بدري عن الميعاد. ازاي يعني accelerated aging؟ يعني بيعرضها لدرجات حراره عاليه قوي فوق ال 60 درجه مئويه عن الايه الدرجه الحراره اللي احنا بنخزيها المالوفه. بعد كده يختبر صفاتها followed by evaluation of the material properties. يبقى this done by storing sample at elevated temperature، يعني عينات من الماده اللي عندي عينه صغيره مش هحط الماده كلها في كحاله عميقه هبوظها، هاخد شويه صغيرين منها واخزنها عند درجه حراره 60. بعد كده اشوفها ما زالت يعني اختبرها، هل اللبن ما لما خزنته لمده ساعه عن 60 لسه صالح ولا لا، بعد ساعتين صالح ولا ساعة لحد ما يبدا يغير بقى اقول لا ده خلاص برضه الماده هجيبها واعجنها واحطها حشو واشوفها تتصلب ولا لا واخزنها. كل مخزنها طبعا ساعه هنا واجيب ماده ثانيه مخزنها لمده ساعتين وثلاثه واشوف واتابع الصفات بتاعتها. Properties of the material when it is unmixed is important but its properties after they set as more important because it indicates the suitability of the material for any application. First chapter after introduction will be physical properties. Physical properties are those properties which are not related to force application because the properties which are related to force application is known as mechanical properties. The intended learning outcomes from after studying the physical properties, the student will be able to know the different type of rheological properties, the response of the material to thermal changes, the different mass related properties and their significance, reaction of the material to incident light. This is the chapter for the optical properties, صفات الضوئية والاثيتيك كواليتي اوف ذا ماتيريال. Also the student will be able how to know how dental material undergo degradation intraorally, solubility and tarnish and corrosion, susceptibility or resistance and so on. He will be able to know the different surface phenomena and how they are affecting the adhesion. Every subject from this will be discussed in details. This is not important to know them in detail now. You will know everything in detail. You have to read this only, just for reading. Because every point, every one of this will be studied in detail. In the following lectures, inshallah. Physical properties, as I told you, these properties which are not related to force application. And we can classify them generally into intensive and extensive properties. What's the difference between intensive and extensive? Intensive, اللي هي الصفات اللي هي inherent, اللي هي اللي بتتغيرش, اللي هي الثوابت. دي الحاجات اللي هي اللي الصفات المتغيره. فالانتنسيف ديسكرايب ذا بيزك ماتيريال اتريبيوت، الحاجات اللي هي الحقيقيه، الحاجه اللي هي الانهرنت، الحاجه اللي ربنا خلقه بيها. دو الاكستنسيف ديسكرايب ذا فيزيكال فورم اوف ذا سبيسيمن، يعني الهيئه الفيزيائيه بتاع الماده، هل هي كوره على هيئه كوره ولا اسطوانه ولا سلك ولا اندوسون؟ هل هي كبيره ولا صغيره؟ يعني بتوصف اشياء خارجيه ما هياش متغيره. يبقى دي الثوابت ودي المتغيرات.
الانتنسيف ريمين ذا سيم ريسبكتيف اوف ذا ماتيريال كونفيجريشن. الصفات اللي هي الانتنسيف بروبرتي بتتناها زي ما هي بالتغير ولا تتغير بتغير هيئه الماده. يعني سواء الماده على هيئه كور او اسطوانه او الثيرمال كوندكتيفيتي بتاعتها واحده. الثيرمال كوندكتيفيتي دي حاجه انتنسيف. سواء الماده كوره ولا اسطوانه ولا سلك ولا كلكعه ولا اي شكل هتلاقي ان المسألة الهاردنس بتاعها واحد، مقاومتها للخدش ثابت. فدي اللي هي الثوابت اللي بتتغير بقى. انما الاكستنسيف الديفر اكوردنج تو ذا فيزيكال شيب زي ما بتتغير. يعني انا شكلت الماده على هيئه كوره خلاص، اقول كرويه الشكل، هقولها اسطوانيه الشكل، فكل واحد من دول متغير يبقى دي اكستنسيف. يبقى الفورم والسايز دول اكستنسيف، والماس والويت. انما الدنسيتي لا، الدنسيتي ثابته اللي هي ماس بير يونت فوليوم. انما الماس كتله كبيره صغيره، الويت وزنها كبير وزنها صغير، اند سو اون. ديت اندبندنت اوف ذا اماونت اوف ماتيريال بريزنت، لا تعتمد على كم الماده الموجود. لا ديت الاكستنسيف الديبند ابون هاو ماتش، بتعتمد على كم الماده الموجود زي ما قلت لك انا، ايه كبير صغير متوسط اند سو اون. اكزامبلز فور انتنسيف الدنسيتي كوفيشنت ثيرمال اكسبانشن ثيرمال كوندكتيفيتي والناتشورال كارد. كل دول ثوابت الماده، دول لا متغيرين زي الماس والويت، السبيسيفيك جرافيتي الكثافه النوعيه، السايز الحجم الشيب الشكل، والهيت ترانسبورت الحراره المنقوله. طيب نخش بقى على بريسايز كلاسيفيكيشن اوف ذا ماتيريال اكوردنج تو ذا فيزيكال بروبرتيز. عايزين نعمل تقسيمه محكمه للصفات الطبيعيه للماده اللي هي الفيزيكال بروبرتيز. ممكن نقسمها الى رولوجيكال بروبرتيز، ثيرمال بروبرتيز، ماس ريليتيف بروبرتيز، اوبتيكال بروبرتيز، الكتريكال بروبرتيز. دي مش هندرسها، يعني هندرس بس الديجراديشن او اللي هو الكيميكال ديجراديشن والطنش والكروجن، واخر حاجه في الفيزيكال بروبرتيز اللي هي السيرفيس فلوم. السيرفيس فلوم اللي هي الظواهر السطحيه للماده اللي هي بتمهد للبوندنج، عشان الزق حاجتين لبعض بنستغل الصفات السطحيه للماده زي حاجه اسمها السيرفيس انرجي والسيرفيس تنشن والادزوربشن والويتنج. حاجات دي درستوها قبل كده بس هنبدا نوصفها ونعمل اسقاط منها على خواص المواد بقى. فكل الشاب كل الحاجات دي انت درستوها قبل كده، بس هنبدا نشوف بقى ايه يعني انت بنحتاجها في طب الاسنان اند سو اون. الريولوجيكال بروبرتيز، واتس ميت باي ريولوجي، ايه هو تعريف الريولوجي؟ احنا قلنا اولوجي يعني ساينس، يبقى تيز ساينس ويتش ديلز وذ ذا ستادي اوف فلو اند فورميشن اوف ماتر. يعني هو ذلك العلم اللي بيختص بانسياب وتشكيل الماده. الماده بتنساب وتتشكل. الفلو بالنسبه للحاجات اللي الفلويد، والديفورميشن في الحاجات اللي هي السوليد. يعني اجيب سلك وابدا اتنيه زي الراجل بتاع تشكيل الماده اللي بيعمل لنا الشبابيك، الحديد اللي على الشبابيك والحديد اللي على البلكونات واللي على الاسوار عشان الحراميه ما تنطش. ده بيعمل الماده ديفورميشن، ده له علاقه اللي هو الديفورميشن بتاع السوليد، ده الريولوجي اللي هو تشكيل الماده. طيب الريولوجيكال بروبرتيز ممكن نقسمها الى فلويدي وفلويدي فيسكاستي، ممكن نقسمها الى فلويدي وفيسكاستي، وبينهم بقى ايه درجات مختلفه. يعني الماده ممكن تكون سيمي فلويد او سيمي فيسكاس، يعني يا اما تبقى سائله خالص يا اما تبقى لزجه خالص، وبينهما درجات بقى مختلفه. ليه بقى؟ هو قال لك ان الفلويدي لما تتضرب قيمه الفلويدي لما تتضرب في الفيسكاستي لازم تساوي واحد، يعني لما من واحد يزيد الثاني ليه يقل. يبقى الفلويدي لو تندسي او فلويدي فلو اللي هو قابليه السوائل على لانها تنساب للانسياب وتبلل، يعني تنساب وتفل وتجري. الفيسكاستي اللي ريزيستنس اوف فلويدي فلو، مقاومه السوائل للانسياب اللي هو اللزوجه. براكتيكالي بيقول لك فيسكاستي اند فلويدي كاركترايز ذا سيم كواليتي، يعني بيقول لك من الناحيه العمليه الفيسكاستي والفلويدي كاركترايز ذا سيم كواليتي، يعني بيميزوني حاجه واحده. ليه؟ لان الفيسكاستي بيساوي واحد على الفلويدي، لان ايه؟ الفلويدي في الفيسكاستي تساوي واحد، واحد منه يزيد الثاني يقل، يبقى بالتالي ممكن يعني هما بي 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 بيعملوا لي بيميزوني حاجه واحده، او الماده ديت يا اما فلويد يا اما فيسكاس يا اما حاجه بينهم بين الاثنين.
الفيسكو الاستيك بقى، مواد اللي هي فيسكو الاستيك، فيسكو الاستيك اللي هي ذا فلو اند فورميشن اوف سوليدز، يبقى فيسكو الاستيسيتي هي الفلو اند فورميشن اوف سوليدز. يبقى الريولوجي اللي هو الفلو اند فورميشن اوف ماتر عامه، انما اذا كان بقى للفلويدز هقول فلويدي وفيسكاستي، بالنسبه للسوليدز هقول فيسكو الاستيسيتي الفلو اند فورميشن اوف سوليدز. The deformation of solids is presented as either elastic, plastic or viscoelastic. يعني يقول لك ان تشكيل المواد السوليد يا اما يبقى مرن يا اما يبقى غير مرن يا اما بين البنين برضه، ودي لها باع كبير في طب الاسنان في مواد viscoelastic، ودي بيكون لها تاثير سيء عندنا في طب الاسنان، وهنشوف ازاي نقلله. المهم نعرفها دلوقتي ان الفيسكولاستيستي اللي هو الفلويد ديفورميشن اوف سوليدز مؤقتا لحد ما يجي حنا ان شاء الله وهنشرحها بالتفصيل. طيب وات از ذا امبورتانس اوف ريولوجيكال بروباسيندنس، ايه اهميه دراسه الريولوجي في طب الاسنان؟ بقول لك فروم ذا فيزيكال اناليسيس اوف ذيس بروبس وي كان ديفاين، يعني من التحليل الفيزيائي للريولوجيكال بروبس ممكن نعرف حاجتين مهمين قوي في طب الاسنان، حاجه اسمها الوركينج تايم وحاجه اسمها السيتنج تايم. طيب ايه وات از ذا ديفرنس بتوين ذيم؟ يجي السؤال في الامتحان ازاي على الحاجتين دول، يقول لك ديفاين وركينج تايم، ده موديل اللي من الاسئله، والموديل الثاني يقول له ديفاين سيتنج تايم، والامتحان يبقى في نفس المستوى. يعني معناها ان انا ما ظلمتش مجموعه على مجموعه عشان ما يجيش ايه ربنا يحاسبني في الاخر. عجيب، نموذجين مختلفين انما بنفس الايه المعدل. يبقى زي اللي متجوز اثنين لازم يعدل بينهم عشان ربنا ما يحاسبوه. يبقى لما بجيب اثنين موديل هجيب حاجتين متكافئتين بس مختلفتين عشان طريقه لمنع مش عايز اقول بقى يعني ايه، انتوا عارفين بعضكم عارف والبعض الاخر ما فيش مخه الحاجات دي خالص فما يعرفش، احسن خليه ما يعرفش. ايه هو الوركينج تايم؟ بقول لك it is the period during which the material can be manipulated ideally without thickening taking place. طب انا يعني انت قراتها لنا يا دكتور كده ما شرحتهاش. يقول لك معناها ان هو الوقت اللي خلال الماده اقدر كلمه manipulation يعني how can I shape it اللي هو ازاي اشكلها. يعني هو الوقت اللي خلاله اقدر اشكل الماده ايديالي يعني ايه؟ يعني ايديالي يعني مثاليا، ايديالي وذاوت ثيكنينج تيكن بليس يعني مثاليا من غير الماده ما القوام بتاعها يغلظ. ليه ما يغلظ؟ لان لو القوام غلظ مش هعرف اشكلها. بمعنى ايه؟ لما تروح للراجل بتاع البيتزا قول له عرفني الوركينج تايم، هيضحك ويقول لك إيه انت جاي تكلمني باللاتيني يعني ايه الوركينج تايم؟ قول له انت بتشتغل وانت بتشكل كده مش عامل عجينه كبيره؟ قال لك اه. طب قول له اول بيتزا بتشكلها بتبقى بيسر وسهوله، طيب واخر حته يقول لك برضه بتبقى بنفس اليسر والسهوله. يقول لك الله ده انت عرفت ازاي؟ قول له ده شغلتنا. طب قول له ليه بقى السبب؟ هو مش عارف السبب، هو يعني اوتوماتيك شاف هو واد بليا كان بليا وبعدين بيتعلم على ايد معلم بتاعه وشافه بيعمل كده والعجينه ايه؟ هو العجينه هم بيبقى حاطين فيها ماده ما تخليهاش تغلظ اثناء ما يكون محتاج ان الوركينج تايم بتاعها يبقى ايه؟ طويل. خلاص؟ قول له ده الزمن اللي خلاله انت بتقدر تشكل العجينه اي ماده، تقدر تشكل اي ماده عجينيه يعني without thickening taking place من غير اللزوجه بتاعتها ما تزيد، ده بنسميه زمن التشكيل او زمن التشغيل. خلاص؟ وده مهم لان ساعات بيجيب لك حشوه والحشوه كبيره او عندك كذا حشوه كذا حفره وهتعمل عجينه كبيره وتبدا تقشيهم كلهم، تاخد حته وتضغطها في الحفره الاولانيه وقطعه ثانيه والثالثه والرابعه زي ما بتعمل بالزيت كتير. المفروض اخر حشوه بتقشيها من العجينه اللي انت عملتها في الاول تبقى سهله التشكيل زي اول واحده. ده هسميه ان العجينه ما زالت في الوركينج تايم، ما زالت صالحه للتشكيل او التشغيل. طب السيتنج تايم، مجرد ما الوركينج تايم يخلص بتبدا اللزوجه تزيد عشان تتسلط بقى. خلاص؟ يبقى التايم نيدد فور ذا ماتيريال
to reach certain degree of rigidity، يعني الزمن اللازم للعجينة انها تصل الى درجة من الصلابة، من الصلابة بقى معينة. وفي تعريف كمان احسن من ده، it is the time needed for the sitting reaction to be complete. احنا قلنا ان المواد بيبقى بيحصل فيهم تفاعل، معظمها بيبقى فيه يحصل فيه تفاعل كيميائي، لما يحصل لما التفاعل الكيميائي يخلص المادة خلاص تتصلب. انما اثناء التشكيل المفروض ما يبقاش فيه تفاعل كيميائي خالص، التفاعل الكيميائي بيبقى موقفين، موقفين نمو، موقفينه خالص، مفرملينه يعني خلاص. يبقى التعريفين دول مهمين جدا. يبقى دي طريقه الامتحان، هقول لك ديفاين وركينج تايم، واقول لزميلك الثاني او زميلتك اللي هي جنبك اللي انتوا متفقين تغششوا بعض اجيب له السيتنج تايم. او ممكن اجيب التعريف ده، ذا بيريد دورينج ويتش ذا تنتال ماتيريال كان بي مانيبيوليتد ايديالي وذاوت ثيكنينج تيكن بليس از، اقول لك هو سيتنج تايم ولا وركينج تايم؟ هتختار على طول اذا كان ده يبقى هو الورك تايم، واذا كان الاخر هتختار السيتنج تايم اند سو. او كومبليت ذا بيريد دورينج ويتش ذا تنتال ماتيريال كان بي مانيبيوليتد ايديالي وذاوت تيكن بليس از كومبليت، وكمل هتقول له الورك تايم اند سو. ادي طول الامتحانات. وما تجوش اخر السنه وتقول لي بقى ايه ادينا اسئله عاوز، لا انا بقول لي اسئله اول باول، وهات الكتاب بتاعك وابدا علم الحته اللي هقول عليها بيجي منها سؤال اعمل عليها كويشن مارك كيو، وانت بتراجع اخر السنه هتبقى بتراجع. وهجيب منين؟ ما انا بالاسئله اللي انا بقولها خلاص، لو انت عرفت كل الاسئله اللي بقولها يبقى انت كده استوعبت المنهج يبقى تشكر. طيب بقول لك الماتيريال يعني المواد من حيث الريولوجيكال بروبرتس اثناء المانيبيوليشن اثناء التشكيل بتاعهم بيتصرفهم بثلاث طرق اخذا في اعتبار الريولوجيكال. يعني من حيث الريولوجيكال بروبرتس المواد بتتصرف بثلاث طرق، ايه هما؟ اول واحد ماتيريال ويز بور ريولوجيكال بروبرتس، مواد صفات التشكيل بتاعتها فيري بور، فقيره وحشه. ماتيريال ويز ايديال ريولوجيكال يعني ماتيريال ان مواد يعني الريولوجيكال بروبرتس ساعتها ار ايديال مثاليه. الماده الثالثه اللي هي ايه بقى؟ جود، ما بين الاثنين وسط، لا هي بور ولا هي ايديال يعني جود. نشوفهم من الرسم، يقول لك رسمه بتغني عن صفحه كلام. بمعنى ايه بقى؟ الرسمه بتبقى سهله الحفظ وسهله التخزين جوه مخك وتتذكر بيها احسن من الكلام. لما اشوف ثلاث منحنيات اهو، ادي ماتيريال، ادي الريولوجيكال بروبرتس بتاع ماتيريال ايه، وده الجراف بتاع ماتيريال الريولوجيكال بروبرتس بتاع ماتيريال بي، وده الجراف بتاع الماتيريال اللي هي سي. انا عجنت ماتيريال ايه وصلت لفيسكاستي 1 اللي زوجها بعد ما عجنت على طول، وماتيريال بي برضه وصلت لفيسكاستي ايه اللي زوجها معينه هي اقول لها فيسكاستي 1، وماتيريال سي لما عجنت وصلت الفيسكاستي 1 برضو هنا، يعني دي اللزوجه بتاع العجينه مجرد ما خلصت عجنها، ما خلصت ميكسينج خلاص، مجرد ما خلصت ميكسينج خلط. طيب ماتيريال ايه مع التايم؟ هنا ده الفيرتيكال اكس، ده الفيسكاستي يعني اللزوجه بتزيد في الاتجاه ده وبتنقص في الاتجاه ده طبعا. طيب وهنا برضو نفس الشيء، اللزوجه بتزيد كده وهنا برضو اللزوجه الفسكاستي بتزيد في الاتجاه ده، والهورزونتال اكس ده التايم الوقت اللي بيمر، الوقت اللي بيمر منين؟ من ساعه ما خلصت خلط كان تايم 1، خلصت خلط تايم 1 برضو، خلصت ميكسنج تايم 1 هنا اهو زيرو، اللي هو بقى زيرو ايه؟ زيرو وركينج تايم. بعد كده بقى ايه؟ ده التشكيل، حتى اشكل بعد مجرد ما خلط وادي اللزوجه هنا واللزوجه هنا، حتى اشكل من العجينه ايه؟ هشكل العجينه هنا اول واحده، اول قطعه هتبقى اللزوجه كده. طيب تاني قطعه هتبقى اللزوجه اهي زادت شويه. تالت حته ادي اللزوجه هنا زادت، قال بسؤال لحد ما وصلت اللزوجه زادت زياده كبيره قوي وتصلبت. كل ده بسميه الوركينج تايم. هل الوركينج تايم ده هنا ايديال ولا بور؟ الوركينج تايم هنا از بور. ليه؟ لان اللزوجه احنا قلنا عشان يبقى ايديال، ايدل يعني الوركينج تايم هو ايه اللي خلاله اللزوجه بتتنها كونستنت ما تزيدش، انما هنا في المواد اللي هي لها بور لوجيكال بروبرتس ذا فيسكاستي انكريز جراديوال افتر ميكسينج، ذيرفور ذيس ماتيريال دازنت هاف ايديال لوجيكال بروبرتس بات
poor rheological properties because the material which is shaped at T1, the viscosity will be V2, viscosity 2 is very hard to be shaped. مش حاضر اشكلها هنا. طيب المواد اللي هي هنا ديت B اللي هي ايه دي الايديال خلط وجيت هنا خدت قطعه عجينه وشكلتها اللزوجه ايه ثابته هنا بعد مرور الوقت ده كان الفيسكاسي ذا سيم ثابته هنا بعد مرور وقت اكتر الفيسكاسي ثابته هنا بعد ما خلصت تشكيل اللزوجه كانت ثابته ثم زادت زياده مضطرده النو تايم ده اللي بنسميه ايديال يعني مجرد ما بعد ما خلصت تشكيل العجينه تصلبت مره واحده الحاله دي بتهمنا في ايه بقى السيجنيفيكانس بتاعها في الدنسري ان لو انا بحشي حشوه وانا باخد قطعه من الحشوه واحطها في الحفره من القطعه عند مرور الوقت ده الفيسكاسيتي ثابته ما زادتش هبدا اشكلها هتغطي هتتفرد وتملى الحفره والقطعه الثانيه هتتضغط وتملى بقيه الحفره اند سو اون مجرد ما خلصت الحفره حشو وشكلت الاناتومي بتاع المورفولوجي بتاع التوث هتزيد اللزوجه مره واحده تتصلب وبالتالي المريض يقدر ياكل عليها مره واحده في الايديال في الجود اللي هي وسط شكلت وصلت لزوجه في 1 بعد مرور وقت معين بشكل ثابت مرور وقت اكتر ثابت مرور وقت اكتر برضه اللزوجه ثابته بيوصل بسهوله هنا وقت اكتر خلصت الحفره حشو المريض هقول له هتمنى قاعد حرصه هقول له من فضلك ما تعضش على الحشو ليه؟ لان لسه اللزوجه بتزيد زياده تدريجيه اهي لحد ما تصل الى التصلب يبقى لسه من تي 1 من تي دبليو لتي اس محتاجه ان انا احرص المريض قاعد جنبه كده اقول له عض حتى لو انا زعلتك وانت عاوز تعضني على الحشو لا ما تعضنيش ففي الفتره ديت اقدر ايه بقى اتريق على المريض وانا ايه مطمن انه مش هيعضني خلاص عرفت دي بس ادي الريولوجيكال بروبرتيز طيب خلصنا الريولوجيكال بروبرتيز ادي اول حاجه من الفيزيكال بروبرتيز من الصفات الفيزيائيه للماده نخش على الثيرمال بروبرتيز ايه هم الثيرمال بروبرتيز ثيرمال بروبرتيز ار ذا بروبرتيز ويتش study the reaction of the teeth and or restorative material to temperature change intraoral يعني هو بنشوف رد فعل الرياكشن الاسنان والانسجه المحيطه بيها والحشوات او التركيبات اللي داخل فم المريض للتمبريتشر فلكتوليشن فلكتوليشن يعني ايه؟ لتقلب الحراره صعودا ونزولا اشرب سائع واشرب سخن عجبا لواحد واقف يشرب سيجاره او سخن ومعاها البيبس سائع ما اعرفش يعني شباب الله يهديهم ما بلاقي حد من دول بنصحه لوجه الله اقول له يا ابني ما ينفعش انك يعني تشرب سيجاره ومعاها حاجه ساقعه فانت عمال تعرض زورك والسنه والحشوات الى حراره طالعه وحراره نازله فاحنا عايزين نشوف بقى ايه رد فعل الانسجه ايه هم بقى الامبورتنت ثيرمال بروبرتيز عندنا ثيرمال كوندكتيفيتي ممكن يقول لك انيموليت امبورتنت ثيرمال بروبرتيز ان دنس يبقى عندنا اهو ثيرمال كوندكتيفيتي ثيرمال اكسبانشن ثيرمال ديفيوزيفيتي اكسوثيرميك رياكشنز ميلتنج والفريزنج تمبريتشر وفي واحده ناقصه يعني احددها في الاخر مش موجوده في الكتاب عشان كده خليتها في الاخر اللي هي السبيسيفيك هيت اللي الحراره النوعيه هم ست حاجات هنزود هنا ليه السبيسيفيك هيت هندرس كل واحده منهم بالتفصيل بالتفصيل يعني ايه بقى انا مش هدخلكم في مسائل وكلام من ده هقول لك الديفينيشن والكالكوليشن بنحسبها ازاي يعني تعرفها بس واليونت اوف ميجرمنت وحدات القياس بتاعتها والسيجنيفيكانس اوف ذات بروبرتي اند دنس واهميه هذه الصفه ليا كطبيب اسنان اهميتها ايه الثيرمال كوندكتيفيتي اتس ديفينيشن بيقول لك هو الاماونت اوف هيت ترانسبيرتد ثرو باي كوندكشن يعني المنقوله بالكوندكشن ثرو ا يونت كيوب اوف ذا ماتيريال ان 1 سكند في مده ثانيه هو ان 1 سيرفيس از هوتر ذان ذا اذر سيرفيس باي 1 ديجري سنتيجريد يعني هو الحراره المنقوله خلال وحده الحجوم اللي هو المكعب يعني من الماده في خلال مده مقدارها ايه ثانيه واحد ثانيه واحده لما يبقى سطح اعلى من السطح الثاني بدرجه واحده مئويه هنا جايب لك اكزامبلز الانامل مثلا 22 من 10000 ولا
والأمالجام 55 من 1000 والجولد ألويز 71 من 100. هيبقى مين أعلاهم؟ مين بيوصل حرارة عالية؟ أكتر واحد بيوصل حرارة هو الجولد ألويز. الإنامل أقلهم عازل. يبقى ده أهميته في إيه بقى؟ إما بحشي يبقى أنا هشيل إنامل ودنتين سوس. يعني إنامل ودنتين سوس شلتهم بقت فيه رفرة. حاجة هشيلهم بمواد. يبقى لو أنا قدرت أجيب مادة لها نفس السيرما كوندكتيفيتي بتاع الإنامل خلاص المريض هيتصرف عاد يشرب ساعة وسخن زي ما كان بيشرب وسنانه سليم. إنما لو أنا عملت حشوة من الذهب أو من الأمالجم مكان الإنامل والدنتين اللي اتشالوا المريض ما يشرب ساعة وسخن دول هيبقوا موصلين جيدين للحرارة. هيوصلوا حرارة عالية قوي على البلب العصب. فالعصب يبقى ايه والرياكتيف سبير هيتفاعل بألم نوري والأي سخنة. هنشوف بقى ازاي هنتغلب على الحكاية ديت. لو انا عندي سنة وهحشيها اهي عندي سنة ديت رسمة دياجراماتيك لتوث ادي انامل والدنتين وهنا البلب تيشو وهنا طبعا السمنتم والدنتين ومغطي بالسمنتم في الروت. عملت حفرة مكان التسويس اهي هحشيها مثلا بجولد. فلو كافيتي ديب ده هيوصل حرارة عالية قوي لما المريض يشرب سخن أو سائع فهيعمل برضو إيه يحرك ال لا هي الحرارة أهم حاجة. الحرارة لما يشرب سخن قوي ممكن الحرارة توصل على العصب وتعمل له ثيرمال إريتيشن تعمل له إيه إثارة حرارية والمريض إيه والعصب ممكن يموت في الحالة دي. فحالة من اتنين يا إما ما أعملش حشوة بجولد أو أمالجم طبعا له أحط حشوة بمواد إيه ما يكونش لها توصيل يعني زي كومبوزيت مواد يكون فيها بلاستيكات يعني زي ماده اسمها كومبوزيت الحشوه الجماليه للبيضه دي تكون عازله او بورسلين عازله للحراره عشان ما اعملش او اذا كان ولازم اعمل من حشو في البورسلين ريجن خاصه المنطقه الخفيه محتاج حشوه معدنيه عشان تبقى قويه يبقى لازم احط تحتها حاجه ثيرمال انسوليتور احط مثلا ايه ماده عازله او سيمنت بيز يعني ماده هناخد الحاجات دي في الترم الثاني عازل حراري ماده عازل حراري تحت الحشوه المعدنيه ادي واحد. يبقى اقول لك ميتاليك فيلم افويدنس اوف ثيرمال اريتيشن تو زبال تيشو بات ريدوسينج اكسبوز سيرفيس اوف ميتاليك فيلم ماتيريال اور يوزينج سيمنت يعني اقول لك طبعا ده دي كده بقى ممكن اخلي السطح المعرض اقلله خالص دي مش مهمه قوي عشان ديت يعني ممكن يكون عامل كذا حشوه وتوصل المهم احط تحت سيمنت بيز احط عنده ثيرمال انسوليتنج ماتيريال ماده عازله حراريا تحت الحشوه المعدنيه. طيب ده تعتبر ادفانتج ولا ديس ادفانتج للثيرمال كوندكتيفيتي؟ لا ده يعتبر دروباك ديت حاجه ايه ديستركتيف فيتشر يعني حاجه يعني صفه مدمره. يبقى دي انوانتد ثيرمال بروبرتيز في الحاله دي. الحاله ديت الثيرمال كوندكتيفيتي ما هياش ميزه ان لازم اعزل الحراره ديت استعمل ماده تكون الثيرمال كوندكتيفيتي قليله او اعزلها احط عازل حراري. طيب انت بقى الثيرمال كوندكتيفيتي بقى ميزه لو انا حركت الطقم ده كومبليت دنشر بالمناسبه هناخدكم نفسحكم في الاخر يعني بيت المحاضره ان شاء الله في انواع التركيبات واسمائها ومما تتركب دي بنسميها كومبليت دنشر طقم كامل علوي وطقم كامل سفلي او وده اسمه بارشل دنشر طقم سفلي جزئي لور بارشل دنشر. لو البارشل دنشر ده ميتاليك معدني هيبقى لها ثيرمال كوندكتيفيتي فبالتالي ان المريض يشرب ساعه وسخن هيوصله للاندرلاينج تيشو الانسجه اللي هي شايلاه ده بنسميه سرج سدل. عارفين سرج الحصان اللي بيحطوا الفارس على ظهر الحصان والفارس يجي يقعد عليه عشان ما يقعش في السباق والحاجات دي اهو ده بنسميه سدل. السدل ده لو كان ميتاليك يعني سرج راكب على الانسجه مكان الاسنان المخلوعه اذا كان ميتاليك هيبقى بيوصل جيد الحراره فبالتالي المريض لما يشرب ساعه وسخن هيحس بالساعه والسخن ده يعمل له سايكولوجيكال ساتسفاكشن. في ناس تحب تشرب الشاي ساقع تلج وناس تحبه تشربه سخن خالص ده بيتمزج وده بيتمزج. اللي هيخليه يتمزج اللي هو الميتاليك في الماتيريال انما النون ميتاليك ده اللي هو ده عازل ده بلاستيك المريض يشرب ساقع سخن مش هيحس بيه الا لما يلسع زهر جوه او يعمل التهاب في المعده ويجيب له صلصلات وما ادراك ما الصلصلات ويعني يبقى ده مهم قوي. هنا برضو المريض مش هيستلذ بالساع والسخن هيبقى عازل. It will deprive the psychological
ساتسفاكشن اوف ذا ماتش، هيحرم المريض من الاشباع النفسي للاحساس بالسعر والسكر. يبقى عندنا ادي واحد. نمره 2 الميتاليك دنشر بيز ماتيريال ده هيعمل لي ايه؟ هيوصل التغيرات الحراريه فيعمل لي ايه بقى؟ فيسيولوجيك ستيميوليشن للتشو. عارفين لما الناس بتروح تعمل تدليك للانسجه بتاعه الجسم، التدليك ده وظيفته ان هو بيزود البلاد سبلاي، نتيجه الايه؟ الفريكشن. الفريكشن يؤدي الحراره، والحراره تؤدي الى زياده البلاد سبلاي. فلما يبقى الميتاليك فيلم دنشر بيز ماتيريال is advantage يعتبر ميزه، because heat transmission cause physiotherapy of the underlying tissue keeping it in a healthy state. يبقى شفت الميزه، الصفه بتاع الماده ممكن تعتبر ميزه وممكن تعتبر عيب. طب لو كانت عيب ومش قادر اتخلى عنها، هعرف بعرف ازاي الف وادور حواليها؟ زي هنا الثيرمال كوندكتيفيتي للميتاليك فيلم ده عيب. فلو كانت كافيتي ديب وهي ربنا خلقها كده، ده حاجه انتنسيف فيه، ما اقدرش ايه اجنبها كده، في حاجه جاي وحاطط ماده عازله حراريا تحتيها. زي ما بقى امسك مثلا الكنكه او ايد معدن، اجي لابس كوانتي بماده عازله، او اجيب مثلا كسرونه يكون ايدها ماده خشب او بلاستيك عازل، خلاص يبقى انا هحط ماده عازله تحت الحشو المعدني. طيب الثيرمال اكسبانشن اللي هو مع التمدد الحراري، عارفين يقول لك الماده تتمدد بالحراره وتنكمش بالايه؟ بالبروده، معروفه. هتلاقي في السكك الحديديه قبان السكك سايبين فواصل، يقول لك علي اللي ما ياتي. كلمه علي اللي ما ياتي، احنا في هنا بنجيب اقول لك جيف ريزون، ممكن اقول لك سؤال جيف ريزون. وهنشوف بقى ايه كونترا انديكيشن اوف فيلينج ديب كافيتي وميتاليك فيلينج ماتيريال، هتقول لي انه هيعمل ثيرمال ريتيشن. يبقى كلمه جيف ريزون يعني ايه علي اللي ما ياتي؟ يعني الاسئله حتى تبقى يعني مكرره، انتوا اتعودتوا عليها، فاحنا بنعودكم على الاسئله، انماط الاسئله. يقول لك ديفاين ثيرمال اكسبانشن، عرف لي اسم هو تشنج اللينث بريونت لينث انت لما الحراره تزيد او تقل بمقدار 1 درجه مئويه. يبقى تشنج اللينث بريونت لما الماده تزيد او تقل بواحد درجه مئويه. طيب ادي عندي الاوريجينال لينث، جبت قضيب معدني حته حديده وقست الطول الاصلي بتاعها في الروم تمبريتشر، او طلع ال نوت. بعد كده سخنتها، ده كان عند روم تمبريتشر اهي، سخنتها زودت الحراره من روم تمبريتشر زائد دلتا تي، فزاد الطول. طب ما هتتمدد، اشوف مقدار الزياده في الطول اللي هو دلتا ال واقسمه على ال نوت واقسمه واضربه في التغير في درجه حراره، يعني هقول لكل درجه يبقى اضربه في مقدار درجه التغير في الحراره، يبقى هو الدلتا ال على ال تايمز دلتا تي اللي هو الفرق في درجه الحراره، يطلع لي معامل التمدد او الانكماش للماده. وحدات القياس بتاعته سنتي على السنتي لكل درجه مئويه، او هو بيطلع مقدار صغير جدا بيبقى جزء من مليون، اقول هو ايه كذا بارت من مليون لكل درجه مئويه. خلاص يبقى وحدات القياس يا اما سنتي بير سنتي لكل ديجري سنتيجريد، يا اما بارت بير مليون بير ديجري سنتيجريد، بارت من مليون لكل درجه مئويه. طيب اهميته، طول ما انا جايب قضبان، عارفين القضبان الحديد اللي هي السيوخ بتاع الحديد اللي بنبني بيها العماره، طول ما هي عند لسه احمد عز او ابو هشيمه، ابو هشيمه طبعا المكسب بتاعه من الحديد بتستاثر بيه، بتاخد معظمه اللي هي بسمها ياسمين صبري ولا اللي اتجوزها الجديده دي. يعني طول ما الحديد عند ابو هشيمه او عند اسمه احمد عز، الحديد في الصيف يتمدد وفي الشتاء ينكمش. في اي مشكله وهو مخزنه؟ ها عايز اسمع منكم. صحيح انا مستمعكم بس انا سامع شويه، وبيقولوا ما فيش مشكله، وفي ناس بيقولوا بس الاغلبيه بتقول ما فيش مشكله. صح اللي قالوا ما فيش مشكله صح، لو بيتمدد وينكمش انما مش عامل اي مشاكل، انما مجرد ما الحديد بقى دخل ان كومباينيشن بقى في مسلح يعني ايه؟ يعني حطيت عليه رمل وزلط واسمنت واداني الايه؟ العمود المسلح. العمود المسلح ده بيتكون من حديد ورمل وزلط واسمنت. لازم الاربع حاجات دول يكون معامل تمددهم وانكماشهم الايديال يعني المثالي يكون زي بعضه. هتقولوا لي ليه؟ هقول لكم دلوقتي. ما كانش زي بعضه يبقى الفرق بينهم يكون بسيط جدا. طيب نيجي نشرحها. ادي عندي قالبين
من تو بلوكس قالبين من الطوب هم، والبنا بيبنيهم يلزقهم في بعض بماده ايه لاصقه ايه بالاسمنت خلاص. طيب جينا سخنا ايه الجدار ده كله، سخن او سخنا عمود المسلح، الرمل هيتمدد والزلط هيتمدد والاسمنت هيتمدد والحديد هيتمدد. اذا ما كانش الاربعه دول تمددهم مقرب من بعضه قوي، لو واحد منهم ازيد من الثاني هيبقى زي ده كده. يبقى هنا لما انا سخنت البلوكين دول، ده نموذج موديل يعني للشرح، موديلين هم وفي درجه حراره الغرفه سخنتهم، واحد منهم هيتمدد اكتر من الثاني اللي هو العمود اللي هو البلوك بي هيتمدد اكتر من الثاني اكتر من ده. طيب عشان يسمح للبلوكه دي بالتمدد اكتر من الثاني، يبقى لازم ايه طبقه الاسمنت هنا تفصل بالظبط. لو عندي عمود مسلح والتمددات مختلفه هتلاقي المسلح، وده اللي بيؤدي لايه انهيار العمارات والحاجات دي، ان المهندس اللي بيبني مش فاهم الحاجات دي. واحنا مهندسين كاطباء اسنان لازم ما اختار اكثر من ماده، يعني اعمل خلطه فيها مادتين او اكثر، يبقى لازم اختار يكون معامل التبدد والانكماش مقرب من بعضه. هنشوف بقى اهميته في طب الاسنان. لما اعمل حفره، ادي سنه وكان في هنا حفره مكان الحشوه دي، الحفره دي ايه، انا مش عملتها كده بمزاجي، ده انا مجبرا اخاكم لا بطل كان في تسويس وشلت التسويس بقى مكان فيه حفره. الحفره اللي مكان التسويس لازم اعمل فيها حشوه، اهي دي حشوه فيلم ودي حشوه غير معدنيه، وهنا حشوات بيسموها الامالجم او البلاتين اللي الناس العامه يقولوا عليه البلاتين، ده هنسيب له اسم هندوسه في الترم الثاني الامالجم، وده الجولد الذهب خلاص. طيب لو ان الحشوات ديت هي الحشوه دي محطوطه في المخزن زي عند حديد عز كده او حديد ابو هشيمه، ولا محطوطه فين؟ في سن، السنه فيها انامل ودنتين وسمنتم، وبعدين حطيت حشوه كمان معدني، ادي معدن وسمنتم ودنتين وانامل، كل دول كل واحد منهم له معامل تمدد وانكماش مختلف، وهي نفس الشيء وهي نفس الشيء سنه، على الرغم انها صناعيه بس يعني عشان ايه تبين لكم اكتر. حشوه انكمشت كتير بالبروده ففصلت من السن، يعني دي حشوه ودي سن. في الاول الحشوه كانت ايه معموله لازقه وماسكه كويس ومفيش سبيس بينها وبينها، مفيش مسافه بينها وبين السن. في درجه حراره الغرفه لما المريض شرب ساقع خالص، الحشوه انكمشت والسن انكمشت، بس الحشوه انكمشت بمقدار اكبر من انكماش السن، فظهر فيه فجوه هي. عفرة. الفجوه دي هيخش فيها فلويد سوائل خلاص. طيب هو المريض هيتم بقه ساعة على طول، ولا درجه الحراره بتاعه الجسم هترجع لل 37 والحشوه تتمدد والسن يتمدد؟ الحشوه هتتمدد اكتر من السن، فتبدا تضغط على السائل اللي كان محبوس هنا، فيبدا يطلع لك على هيئه فقاقيع. الظاهره دي بيسموها مارجنال بيركوليشن. يبقى الايديال ان الحشوه لازم يكون معامل تمددها وانكمشها زي السن، ده الايديال المثال، وما لم يدرك كله لا يدرك كله، يعني اللي ما اقدرش عليه بالكامل ما سيبوش خالص، يبقى هختار يكون نير اتش اذر، ده اللي هو ايه اللي اقل من ايديال شويه. يبقى ايديال ذا فيلينج ماتيريال شود ماتش ذات اوف تو ستراكشر. ماتش يعني ايه؟ يعني لازم تجاري، لازم تبقى بالظبط، ده الايديال. انما اللي مش ايدال يعني يكون الفرق بينهم ايه صغير. اف زي ار نوت ماتشد، لو ما هناش ماتشد ذس ويل ليد تو فينومنا كولد مارجنال بيركوليشن. يبقى المارجنال بيركوليشن اهي، دي رسمه دياجراماتيك، كان هنا ادي الحشوه وادي الانامل. لما المريض شرب الحشوه هي في درجه حراره لما المريض شرب ساعة الحشوه انكمشت فراح السوائل دخلت خلاص. لما السوائل دخلت بعد كده الحراره رجعت تاني زادت من البودي تمبريتشر فتمددت فضغطت على السوائل تطلعها على هيئه فقاقيع اللي يسموها مارجن بيركوليشن. يبقى سيجنيفيكانس اوف ذا كوفيشن سمكس منشن اهو المثال، ان الفيلنج ماتيريال الحشوات لازم معامل تمددها وانكماشها يجاري، يعني ايه؟ عشان العمود المسلح لازم الحديد مع الاسمنت مع الرمل مع الزلط
الكوفيشنت اوف الكوفيشنت اوف ذا اكسبانشن لازم يكون يجاري بعضه عشان العمود ما يتكسرش. انما هنا ده بيجاري فما فيش مشكله، هنا ما بيجاريش فالحشوه لما الشمريخ شرب سائع انكمشت اكتر من السن، لما الحراره رجعت تاني بالبولتن بريشر الحشوه هتتمدد اكتر من السن، فتيجي ضغط على السوائل تطلعها على ايه؟ فقاقيع، تبقلل بالبلدي كده بيركوليشن بيركوليشن. طيب ادي اول سيجنيفيكانس. تاني سيجنيفيكانس عندنا ادي الدنشر كومبليت دنشر، ده كومبليت دنشر. الكومبليت دنشر ده ابر وده لور. الابر مكون من حاجه اسمها دنشر بيس، قاعده الطقم او السرن السدل اهو السدل ده بلاستيك، والارتفيشال تيث اهي والسنان الصناعيه اهي لازقه فيه. بيقول لك برضه لازم الارتفيشال تيث الكوفيشنت تسمى الاكسبانشن بتاعها يبقى زي الدنشر بيس. هبقى اشرحها لكم لما يعني في الفيس تو فيس، همثلها على عليا شخصيا كده برقبتي والكولا بتاع القميص، هعتبر ان الكولا بتاع القميص هي الدنشر بيس اللي هي قاعده الطقم ديت، ورقبتي هي زي السن وليها رقبه. وهشرح لكم بقى لما المريض يشرب سائع الديه بتنكمش والسن ينكمش، لما يشرب سخن القاعده هتتمدد والسن هتتمدد، لو دول ما بيوجروش بعض السن هتفصل على طول، تفلق تفصل من تقع. ادي تاني سيجنيفيكانس. ثيرما ديفيوزيفتي بقى، ثيرما ديفيوزيفتي اللي هي الانتشاريه الحراريه. It is the rate at which a body with non-uniform temperature approach equilibrium. يعني هو معدل ان جسم درجة حرارة غير موزعة بانتظام عليه يصل الى حالة اتزان من انتشار الحرارة. بمعنى ايه؟ انا هشرحها لكم برضو على نفسي. هتجيبوني كده وتقولوا دكتور ناجي ده راجل متعب ومقرف وبيدينا معلومات كتيرة ويوجع دماغنا. هنيجي حاطين دماغه على البوتاجاز، دماغي هيحصل لها ايه؟ ها؟ مش هتقلي. بس انتوا طبعا مش هقول عليكم تحرقوني، ارفعوا بس درجه حراره رقبتي دماغ، يبقى درجه الجمجمه بتاعتي حرارتها هتزيد، هتبقى مثلا 40 45 ورجليا هي ال 25. طيب هل الحراره بتاعت دماغي هتبقى 40 والتاني لا؟ ده لازم الحراره اللي هي زايده في اي جسم هتنتشل ويعاد انتشارها لحد ما تبقى الحراره تبقى موزعه بانتظام على جميع اجزاء الجسم. هو بالظبط كده، ادي عندي ماتيريال هي اسطوانه والحراره موزعه عليها هي عندنا تي 1 وتي 2، يعني الجزء ده حرارته اعلى من الجزء ده. فهنا هيحصل حاجه اسمها بقى ايه؟ ثيرما ديفوز. الحراره هتنتشر ويعاد توزيعها بحيث ان الجسم يصل الى حاله من الاتزان بحيث يبقى الحراره موزعه بانتظام. تي 4 هنا وتي 4 وهنا وهنا كله تي 4، يبقى تي 1 وتي 2 هيبقى هنا مثلا تي 3 وتي 3 2-4-2-4 انسو، يعني دي موزعة بانتظام. ده بنسميها ثيرما ديفوزيفتي. يبقى تيز ذا ريت هو معدل سرعة ان جسم وزن يونيفورم تمبريتشر يصل الى حالة الاتزان الحراري، هذا ثيرما ديفوزيفتي. الكالكوليشن بتاعه هو بيساوي الثيرما كوندكتيفيتي مقسوما على السي بي اللي هو الثيرما بتاع السبيسيفيك هيت الحراره النوعيه مضروبه في الدنسيتي الكثافه بتاع الماده. اعرفوا بس يعني عشان تعرف ان الثيرمال ديفوزيفتي بتتناسب طرديا مع الكوندكتيفيتي، يعني كل ما الماده ما الكوندكتيفيتي بتاعتها تبقى عاليه تبقى الديفوزيفتي بتاعتها عاليه برضه. كل ما الماده تبقى الكثافه بتاعتها عاليه هتعوق الايه؟ انتشار الحراره، هتبقى الديفوزيفتي قليله. كل ما الكثافه الحراره النوعيه السبيسيفيك هيت يعني الحراره النوعيه تبقى عاليه كل ما انتشار الحراره هيبقى ابطا. خلاص؟ وحدات القياس هو معدل الانتشار يعني سرعه بالمتر سكوير بير سكند. اعرفوها دي بس يعني كده. طيب السيجنفكانس اوف ثيرما ديفيوزيفتي اندنس اهميته في بيقول لك ان الثيرما ديفيوزيفتي بتاع الانامل از فيري لو، انما الثيرما ديفيوزيفتي بتاعت الميتاليك ريستورات الماتيريال الحشواتي على الفيلم ماتيريال عالي. يبقى ما اجي اعمل حفره في الانامل في السن اشيل الانامل ودنتين كتير ولا بقى كونزرفاتيف يعني ابقى متحفظ؟ لا، يبقى يو شود بي كونزرفاتيف على قد التسويس اشيله بس ما غوطش واشيل نسيج طبيعي رباني انامل ودنتين الثيرما ديفوزيفتي بتاعته قليله واحط واحله بمواد الثيرما ديفوزيفتي بتاعتها تبقى عاليه.
يبقى عندنا سيجنيفيكانس. ميتاليك فيلينج ماتيريال لايك جولد هاف هاير ثيرمال ديفيوزيفتي او كوندكتيفيتي كمان, يعني لهم هاير ثيرمال كوندكتيفيتي وبالتالي لهم هاير ثيرمال كوندكتيفيتي ذان نورمال تو ستيشو عن الانامل والدنتين, ذيرفور بريزيرف انامل دنتين, يعني ايه حافظ على الانامل والدنتين اس بوسبل اس يو كان. ما قدرتش حتحط عازل بعد كده ليه؟ تو بريفنت ثيرمال اريتيشن عشان نمنع الايه الاثاره او التهيج الحراري للبلبل تيشو عشان ما يحصلش بين عند الصغر. الاكسيرميك رياكشن, شايفين الرادياتير ده بتاع العربيه والراجل بيزود ميه, هم عاملين الرادياتير ليه؟ ها ما شوف الجماعه بقى اللي لازم طبيب الاسنان ده يكون ايه اوير بالسراوندنج, يعني بياخد باله من كل حاجه بتحصل حواليه ويسال ليه عاملين ده وليه ليه. هتقوله هو عشان يبرد, ده اسمه مبرد رادياتير, يعني عشان يعمل راديشن للحراره الناتجه. عملية البنزين ده احتراق البنزين ده تفاعل كيميائي, يبقى عندي بنزين زائد شرارة جاية من البوجيهات بتاع العربية يحصل الحرارة الشرارة دي بتساعد على التفاعل الكيميائي, يعني عملية احتراق البنزين هو كيميكال رياكشن تفاعل كيميائي بينتج عنده ايه بقى؟ يتحول الى غازات جازز, الغازات حجمها اكبر من حجم السائل اللي هو البنزين, فبالتالي لما الحجم الغاز يبقى كبير يقوم يضغط على الاسطوانات يخليها تتحرك لتتحرك العربيه. طيب التفاعل ده اكسوثيرم, تفاعل البنزين طارد للحراره. طيب الحراره ديت لو ما سربناهاش الهواء بره او لاي وسيله ثانيه, المروحه عندك والرادياتير, الرادياتير ده فيه دورة مية بتلف حوالين الموتور جوه, تخش مية باردة تاخد حرارة من الموتور وترجعها تاني على الرادياتير عشان الهواء والمروحة تبرد الرادياتير عند سقر. طيب هو احنا عندنا في بق المريض بيحصل فيه تفاعل كيميائي؟ اه, بقول لك معظم مواد الاسنان بتيجي على هيئة حاجتين او ثلاثة واحنا بنخلطهم ونحطهم في بق المريض. بعد الخلط يحصل لهم سيتنج, بعد الخلط وهم بق المريض بيتصلبوا بيتفاعلوا. التفاعل ده most of the reactions are exothermic, معظم التفاعلات الكيميائيه are exothermic طارده للحراره. طب حاجه تانية غير الرادياتير, لما بتصبوا الصبه بتاعه المسلح, الراجل بتاع حديد المسلح يجي يعمل الشبكه وبعد كده اللي بيجي يخلط الاسمنت والرمل ومش عارف ايه والزلط ويصبه في قلب الفتحات بتاعه الشبكه بتاعه الحديد ويسيبها متصلب, لو حطيت ايدك على الاسمنت وهو بيشق وبتصلب هتلاقيه سخن, برضو التفاعل ده طرد الحراره. لو جبت احد مشتقات الجبس البودره وخلطتها وهي بتتصلب حطيتك عليها هتلاقيها سخنه. يبقى معظم مواد الاسنان زيها برضو, يعني بنجيب مادتين او اكتر ونخلطهم على بعض ويتصلبوا. طيب لو انا بقى ما تخلصتش من الحراره دي, طبعا في التصنيع ساعات بيبقى الحراره اللي طالعه من التفاعلات دي شديده جدا لدرجه ان هو ممكن تعمل انفجارات فبيتخلصوا منها عشان ما تعملوش انفجار. طيب في بق المريض مش يعني احنا كميه صغيره اي بس لازم اتخلص منها ليه؟ لان لو سبت الحراره اللي طالعه دي ممكن تعمل لي ثيرمال اريتيشن تو ذا بلب, يعني لو معايا الحفره وحطيت حشوه والحشوه دي بتتصلب هي اكسوثيرميك طريد الحراره هتعمل لي ثيرمال اريتيشن هتكوين العصب ويموت وانا يبقى عملت مشكله اكتر. فهنعرف ازاي نتخلص منها من يعني لو الماده عندي وهي بتتصلب طريد الحراره ممكن الف وادور حواليها, بقى هنعلمكم ازاي وتلف وتدور, احطها قطع صغيره حته صغيره واسيبها تتصلب واضيف حته ثانيه, يعني ابني شيئا فشيئا. بيقول لك شيئا فشيئا يبني العصفور عشه, العصفور بيبني العش ازاي؟ يجيب حته اشياء, يجيب حته قماش, يجيب حته ورق ويبدا ايه يبني لي, وربنا معلمه ازاي بقى يجدلهم مع بعض عشان ايه تقاوم العواصف والزلازل و و و و ويشبكهم في فرع الشجر. المهم يعني حاجه على حاجه العصفور, انا برضو بدل ما احط الحشوه مره واحده قطعه كبيره لا احط حته صغيره واسيبها تتصلب, هتطلع كميه حراره صغيره اقدر يعني السنه تقدر تصعبها وتصرفها, وبعد كده احط قطعه ثانيه وثالثه ورابعه في النص, او اعمل حشوه بره بق المريض وبعد كده اجي الزقها جوه بق المريض. دي بنسميها هناخد الحاجات دي بنسميها انبايت. طيب يبقى اهميه significance of exothermic reaction and density,
اهميه التفاعلات اللي هي طرد الحراره. بيقول لك سيرميك هيت اوف رياكشن اوف ماتيريال يوز انترا اورال شود بي ديسيبيتد اواي فروم ذا فايتال اورال تيشو باي افيشنت كولينج تو افويد ثيرمال. زي ما قلنا يعني لازم اتخلص منها بطريقه بالتبريد، يعني ان انا احطها قطعه بقطعه او اعملها اندايركت بره بق المريض على حاجه يعني مش حيه على موديل نموذج بره وجلزه. طيب برضه بقول لك ان يعني الراجل بتاع اللي هو صبي بالصبه المسلح دي بيجي يعرف ان الحديد ان الصبه بتاعته خلاص شكت والمسلح شك، عشان يشيل بقى ليه الخشب اللي كان سنده او الشدادات اللي هي حامله السقف اللي كان بيصب، بيحط ايده كده على المسلح. طول ما الصبه لسه سخنه يبقى لسه ما وصلش للايه للكومبليت سيتنج، لسه التفاعلات الكيميائيه بتاعه الاسمنت ما اكتملتش، يسيبه لحد ما الحراره تبدا تقل، خلاص يبقى ما فيش نو مور اكسوسيرميك تو فراكشن. احنا ممكن الحته دي في طب الاسنان نستعمل، نجي نحط ترمومتر في الماده وهي بتتصلب بس طبعا في بق المريض، نحط قطعه بره واحط فيها الترمومتر واشوف طول ما الترمومتر الحراره طالعه يبقى لسه العجينه ما اتصلبتش، واكون مشغل طبعا الستوب واتش. فممكن ات كود بي يوز فور ميجرينج سيتنج تايم، يمكن طريقه لاقيس بيها زمن تصلب الماده، يعني كود بي يوز از ان انديكيتور فور ميجرينج ذا وركينج اند سيتنج تايم اوف دينتال ماتيريالز. ده مثال نموذج مش موجود في الكتاب بس عشان تتعظ يعني تعرفه. ده الاكسوسيرميك هيت اللي ناشئه من 100 مللي جرام سم، عينه مقدارها 100 مللي جرام يعني تقريبا 10 لا مش 10 الجرام 100 مللي يعني واحد على 100 من الجرام يعني. طيب من ماده اسمها كريك ريزن بلاستيك اللي بنعمل منه عجينه اللي بنعمل منه قواعد الاطول السد بتاع الطق اسمه اكريليك ريزن. شايفين بيطلع كام؟ ال 100 مللي جرام بترفع الحراره كام؟ 9.6 درجه مئويه. ده كتير تو ماتش. فلو انت حاطط جرام اضرب 9 في 10 يبقى يزود لك 90 درجه. طب لو حاطط بقى 10 مللي جرام اضرب بقى يطلع لك حراره يعني ده اكتر واحد اخلص واحد يطلع لك حراره ويمكن يعمل ثيرمال اريتيشن. يعني لو انت بتعمل تبطيل للطقم، الطقم واسع وعايز تبطنه وعجنت حته عجينه وحطيت داخل قاعده الطقم، المريض يصرخ ويقول لك يا دكتور اه يا بقي يعني اللثه بتوجعني هتتشوى يا دكتور، وتقول له لا اصبر لا ما يصبرش حرام عليك. بتعرف لو تبقى عارف الحاجات دي الكومبوزيتش حشوه الجماليه بتزيد حراره 4 فممكن يعمل ثيرمال اريتيشن للبلب تشلع من الحشو. الزنك فوسفات ده نوع من اللواصق اللي بنلزق بيه الحشوات جوه السن برضه بيطلع 1.9. الجلاس ايونومر ده نوع من برضه من الاسمنتات، شوف واحد بواحد درجه مئويه. الزنك اوكسيد جينول ده حبيب اطباء الاسنان، وانت ماشي كده لو شميت دكتور اسنان وشميت ريحته يجينول اللي هو القرنفل تعرف على طول ان دكتور اسنان، شميت مريض ماشي وبقه حشوه من الزنك اوكسيد جينول يبقى عنده ايه حشوه فيها قرنفل. شوف الجينول بيطلع كام؟ بيطلع الحراره 2.1 درجه مئويه لكل 100 مللي جرام. علشان كده الزنك اوكسيد جينول ده هنعرفه نوع من الحشوات المؤقته اللي المريض ايه يرتاع على طول لما تحطها له في بقه والعصب يرقص لما بيشوفها يبقى مبسوط قوي. هو مور باي كومباتبل عشان الحراره بتاعته النشأة من تصلبه قليله جدا، دي احد يعني اسباب ان هو يعني مرحب ان هو باي كومباتبل. الميلكينج والفريزنج تمبرتشر درجه الانصهار والتجمد هم تعرفهم انت خدتوا الحاجات دي قبل كده. لو درجة الحرارة اللي عندها المادة بتنصهر أو تتجمد لما درجة حرارة نزودها عشان تنصهر أو نقللها عشان تتجمد عند بعد هذه الدرجة. يعني لو هو درجة يعني هي الحرارة الدرجة اللي عندها المادة تنصهر أو تتجمد لو زودناها أو قللناها عن هذه الدرجة. طبعا ده لو كان معدن يبقى له ميلتنج بوينت، لو كان الوي بيبقى له ميلتنج رينج يعني. طيب اهميه بقى الحاجات الميلتنج والفريزنج تمبريتشر. احنا في طب الاسنان ساعات بنلحم، مش بتلاقوا المريض عنده سلك كده بتاع التقويم ومركبه عشان يرجع السنان لوضعها الطبيعي. السلوك ديت بتبقى ملزوقه على ماتريكس ورا على دروس
على زي كده حاجه زي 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 حزام كده معدني على الدروس الخلفيه ويجي يلحم فيها الايه السلم. ما بيلحمهاش طبعا انترا اورال، ده بيلحمها بره وبعد كده يجي يلزق يعني يلحمها يلزقها اسمان الحزام المعدني ده جوه. فالسلك ده عشان الحمه في الماتريكس باند ديت الاورثودونتيك باند، او الحم سلكين ببعض، او عندي طقم معدني ويتكسر منه حته على الحمه، بجيب سولدر ماده اللي هلحم بيها اللي هي اللحام. طيب يبقى لازم ماده اللحام اللي هلحم بيها تنصهر عند درجه اقل من درجه انصهار الحاجتين اللي هلزقهم في بعض. يعني النضاره بتاعتي الدراع بتاع النضاره بتاعتي المعدن اتكسر، فعايز الحمه بماده ماده لحام. يبقى الماده اللي هلحم بيها لازم تنصهر عند درجه اقل من درجه انصهار الجزئين بتوع النضاره اللي اتكسروا او المعدنين اللي مكسورين في بق المريض اللي بره بقه، يعني المكسورين اللي التركيبه يعني في بس المريض بدرجه حراره اقل 50 درجه على الاقل هنعرفها فيما بعد. ليه؟ عشان لو انصهرت عند نفس الدرجه لما جسر ماده اللحام المعدنين اللي انا بلزقهم في بعض دول هينصهروا هم كمان ويبقوا لوكميت، هيبقوا حاجه لا شكل لها، يعني تبقى واصل العلاقه بينهم من بعض. يبقى زميلتك من بلش اوفس اللويد تماين هنا لا ده تاني واحده تاني سيجنيفيكس اللي انا شرحته ده. The solder should melt at lower temperature than the melting temperatures of the objects to be soldered. يعني المادة اللحام لازم تنصهر عن درجة أقل من المادتين اللي أنا عايز ألحمهم ببعض. ماذا وإلا المادتين اللي هلحمهم ببعض هينصهروا برضه وتبقى تطلع لي حاجة تضاع للشكل بتاعها. بعد كده درجة انصهار المادة بيحدد لي نوع الماشين اللي حصل بيه. احنا في طب الأسنان لما هتعمل معمل بقى وتبقى وتشتغل بصب المعادن تشكيل المعادن عن طريق الكاستنج الصب هتحتاج الى ميلتنج ماشين مكنه للصب. فدرجه انصهار الماده بيحدد لك نوع الماشين اللي انت ايه هتصب. عندنا حاجه مثلا هتعرفوها فيما بعد اللي هو التيتانيوم. التيتانيوم ده درجه انصهاره عاليه جدا، مش اي مكنه، محتاج مكن ميلتنج ماشين معينه. السبيسيفيك هيت تعريفها هو ايه؟ انت عارفين لما عشان اسخن ماده يبقى هيستهلك طاقه عشان نرفع درجه الحراره. طيب يبقى كميه الهيت الحراره اللازمه لرفع درجه حراره يونت ماس اوف ذا ماتيريال واحد درجه مئويه هو ماس الحراره النوعيه. يبقى الحراره هي كم الحراره اللازم لرفع درجه حراره وحده الكتل الى واحد درجه مئويه. هي اهميتها بقت هيلبس ذا دينتست اور دينتال اسيستنت. ليه بقى تو السيجنيفيكس بتاعتها تو هيلبس ذا دينتست تو ديترماين ذا اوبتيمم اماونت اوف هيت نيدد تو ميلت ميتال اور الود. يعني بيدي فكره للمريض على كم الحراره اللي هو محتاجه لرفع درجه حراره الايه او عشان يصل السبيكه او المعدن. يعني اخر حاجه هندرسها في الفيزيكال بروبرتس ان ذيس ليكشر في المحاضره ديت الى الماس ريليتيف بروبرتس الصفات الفيزيائيه اللي علاقه بالكتله. عندنا الدنسيتي والويت اند ماس والكومبوزيشن. الدنسيتي هو الريشيو اوف ماس اوف سبستانس تو اتس فوليوم، هو يعني الماس بين يونت فوليوم اللي هو الكتله لوحده المساحه. يعني شوف وحده المساحات من الماده فيها كتله قد ايه، هو ده الدنسيتي الكثافه. يبقى الكثافه هو الريشيو اوف ماس هو العلاقه ما بين الماس مخصوما على الفوليوم. يبقى الماس الدنسي بيساوي ماس على الفوليوم. خلاص. طيب يبقى وحده اليونت ميجر بتاعتها في النظام الفرنسي او الاس يونت الجرام على سنتيمتر مكعب. ما هو الماس بالجرام والفوليوم بسنتيمتر مكعب. في النظام الانجليزي الباوند اللي هو الرطل للماس والكوبيك انش اللي هو الفوليوم اللي هو مش المساحات اسف اللي هو الحجم. يعني الحجم كنت قلت هنا المساحات لا ده الحجم. يبقى هو الكتله على وحده الحجم على الحجم يعني الحجم. بقول لك معظم المواد هي في الماده لما بتكون مبردها بتبقى مور كوندنسد وما فيهاش بروستي. لما سخنها بيبدا يحصل اكسبانشن فبالتالي بيبدا يظهر فيها بروستي، يبدا فيها فراغات بعض فراغات الهواء. فتبقى كثافه الماده وهي كولد
اكتر من كثافتها وهي ايه سخنه. خلاص يمص صمصم اندر جو اكسبانشن في الماده لما ايه بعمل لها هيتنج ديرفور هاف لوور دنسيتي. يبقى الدنسيتي عند هاير تمبريتشر لان الماده مددت فبقى في فراغات هواء منهم فشغلت حجم كبير فالحجم زاد في الماسه الثابته فهتلاقي الدنسيتي بتاعتها تقل. يبقى density is often taken as an indication of how heavy a substance is. يعني هو بيدينا indication ان المادة قديه تقيلة. عندنا لما نعمل مثلا upper denture معمول من الذهب طقم علوي القاعدة بتاعته ذهب. يستحسن ذهب ولا بعملها من الكوبالت كروميوم؟ يقول لك لا احسن الكوبالت كروميوم. ليه؟ لان الجولد الدنسيتي بتاعته عالية. فبالتالي الماس بتاعته هتبقى عالية. فبالتالي الويت بتاعه هيبقى ايه؟ عالي. فبالتالي الجرافيت بتاعته هتأثير هتكذبه اكتر. فبالتالي مش هيبقى ثابت اكتر في الابر دنشر. يبقى في الابر دنشر لما اجي اعمل ميتاليك دنشر بيز اعمله من احسن من الكوبالت كروميوم. ليه؟ لان الكوبالت كروميوم التنسي بتاعته اقل اخف فهتبقى الجرافيتي تأثير عليه اقل فهيبقى ثابت في مكانه احسن افضل. او significance of density and density الابر دنشر must be made of materials that are of low density to help in its retention. العكس بقى لما اجي اعمل lower denture اللور دنشر هو راكب على الفك والجرافيتي بتجذبه نحو الفك انما الابر دنشر هو راكب على الفك بس الجرافيتي الجاذبيه بتجذبه away from the ايه from the jaw فمش هتثبته انما اللور دنشر هيبقى بيتجذب يعني بي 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 بيجذب نحو اللور جو مور ذيرفور الاستابيليتي والريتنشن بتاع اللور دنشر يبقى احسن اللور دنشر ده من الجولد انما الابر دنشر ده من الكوبالت كروم. ادي واحده يبقى اللور دنشر يبقى من ميتال انما الابر دنشر يبقى من حاجه خفيفه يا اما اذا كان ده ذهب لا ما ينفعش يبقى اعمل له الكوبالت كروم. اللور دنشر ممكن اعمل له ذهب او اعمل له ميتال انما لو عملته من ميتال هيبقى مش ثابت كويس. طيب اثناء العمليه الكاستنج عشان تاخد فكره كده يعني سريعه هنشرحه ان شاء الله في المستقبل القريب في الترم الاول والثاني باذن الله بالتفاصيل. انا عشان اعمل كراون ده تاج اهو شكل التاج اهو يعني انا سني اتكسر ما ينفعش فيه حشو طب ابرده واشيل شويه من الانامل وشويه من الدنتين بعد كده بنجيب حته شمعه ومشكلها على شكل الجزء بالسن اللي هو ايه اللي هو برطه واللي اتشال بالتسويس ده نموذج هسميه واكس باتر نموذج من الشمع. خلاص بعد كده هعمل له حاجه اسمها انفستنج هجيب حاطه بشويه جبس حراري واشيل شويه الجبس الحراري دول ما تسلبهم بعد كده اجي مدخل الكتله كلها دي النار الشمع يسيح ويطلع يتبقى مكانه مولد قالب فراغ جوه اجيب السبيكه اللي انا هعمل منها التاج ده واعمل لها ميلتنج اصهرها واخليها تنزل وتملى الكافيتي ده واسيبها ما تتصلب بعد كده اكسر الجبس الحراري اللي بره ده يطلع لي التاج ده معدني المعه واصنفره والمعه واروح الزق ديت اللي هو يعني صناعه اللي هو الميتال شيبنج يعني تشكيل المعادن بطريقه الصب. طيب لو انا عندي ماتيريال هصبها هنا الماتيريال ديت لو هي اوف هاي دنسيتي الكثافه بتاعتها مش هتبقى تنزل تحت اتس اون ويت وتملك فراغ بسهوله تمام انما لو كانت الماتيريال ديت اوف لو دنسيتي كثافتها قليله هيبقى لما اجي اصبها هنا الفلو بتاعها هيبقى قليل ومش هتملى لي كل الكافيتي ده فمحتاج ان انا ايه اصبها بضغط اديها ايه عارفين يقول لك ايه ادي الزوبه زقه زوبه مش قادره تطلع المطلع فنزقها ندفعها هنا الماده المنصهره الدنس بتاعتها قليله فلازم اديها زقه اعوضها انما لو كان في هاي دنس مش محتاجه الاكسترنال بريشر اصبها تحت ضغط ادي تاني سيجنيفيكانس للدنسيتي ان المولتن ميتال اوف لو دنسيتي ريكواير هاير بريشر تو fill the mold cavity during casting process اثناء عمليه الصب المعادن او المواد عامه اللي هي الكثافات بتاعتها قليله لو كنت يعني بصبها بطريقه الكاستنج الصب محتاجه الى ايه ضغط هاير بريشر ضغط خارجي عشان يحصل لها فلو
تنساب وتملا الكافيتي. ادي ثاني سيجنيفيكانس للدنسيتي. ويت اند ماس. الويت تقول لك هو الفورس ويز ويتش بوديز اتراكتد تو ايرث، هو قوه جذب الارض للاشياء. يبقى الويت هو قوه جذب الارض للاشياء. طيب هو انا قوه جذبي في يعني هنا في الويت بتاعي في مصر زي الويت بتاعي في انجلترا زي الويت بتاعي في امريكا زي الويت بتاعي في الصين اند سو ثابت، لان الجاذبيه الارض واحده على الارض كلها ثابت. خلاص يبقى الويت ده كونستانت ثابت خلال الكره الارضيه كلها، لان ايه بقول لك سنس ذا ويت اوف ديفرنت بودز ات ذا سيم لوكيشن نفس الموقع. بقول لك ان الوزن جميع الاشياء في نفس المكان هما بروبورشنال تو ذير ماس، بيتناسب مع الكتله بتاعته. ويت از اوفن يوزد از ا ميجر اوف ماس، يعني بقول لك في الغالب الوزن الويت هو قوه الجذب هو الماس، يبقى الماس هو الويت. يقول لك ده انا وزني 10 كيلو 20 كيلو، هو ال 10 كيلو دول اللي هم قوه جذب الارض ليا من مقدارهم 10 كيلو اللي هو الويت يعني او الماس. طيب انما الويت بقى ايه؟ الماس ويت ذنز ذا مينيمم لوكيشن اوف ذا بودي ان ذا ايرثز جرافيتيشنال فيلد. ده هنا كنت اسف قلت كنت انها ثابته. ويت ديبند اوبون ذا لوكيشن اوف ذا بودي ان ذا ايرثز جرافيتيشنال فيلد اور جرافيتيشنال فيلد اوف سم. بيقول لك ان الوزن يختلف على القمر عن عنه في الارض، لان القمر الجاذبيه بتاع القمر اقل من الجاذبيه بتاعه الارض. الجاذبيه بتاع القمر بتساوي 1 على 16 من الجاذبيه بتاع الارض، يبقى الوزن بتاعه على القمر بيساوي اقل منه ب 16% عن وزنه على الارض. يبقى الويت على القمر بيبقى لا ده الوزن على القمر هو مقداره 16% من الوزن على الارض. لذلك لما شفنا الجماعه رواد الفضاء اللي نزلوا على سطح القمر لما كانوا بيمشوا كانوا شبه بيطيروا، يعني لما كان بيضرب رجله في ارضيه القمر كان بيندفع الى اعلى وللامام بمسافه كبيره اكبر من الارض، لان وزنه على القمر اقل من الوزن هنا على الارض. بيساوي يعني وزنه على القمر 16% على وزن الارض. انما الماس واحد، لان بيقول لك الماس هو الاماونت، هنشوف دلوقتي ماس هو الاماونت اوف ماتيريال الاماونت اوف ماتر بريزنت ان بودي، يبقى هو هيبقى له نفس القيمه على الارض على القمر. الماس ثابت، يبقى الماس لا يختلف، انما الويت بيختلف. على الارض هنا احنا بناخد نقول ان الماس هو الويت. الكومبوزيشن اخر حاجه، الكومبوزيشن ذا كومبوزيشن اوف ماتيريال از بنعبر على الكومبوزيشن المحتوى بتاع الماده. اقول لك والله ممكن اقول ايه المحتوى بتاع الماده عبره باي ويت بيرسنت اور اتوميك بيرسنت، يا اما اقول الوزن يعني عندي مثلا محلو بتاعنا خلطه فلفل على كمون اللي هي البهارات دي، اقول والله 20% منها باي ويت كمون و10% باي ويت منها شطه و20 و50% منها ملح باي ويت ده بالوزن. او ممكن اقول لك عدد ذرات الذهب مثلا في سبيكه الجولد الالوي السبائك، اقول الجولد الاتوميك بيرسنت فور جولد از 60% وال مثلا الكروم 10% 10% سو اتوميك عدد الذرات. يبقى هنا الاتوميك بيرسنت الوزن الذري لوزن الذرات الوزن في المية يعني عدد الذرات اللي موجوده نسبه الذرات اللي موجوده فيها قد ايه، وهنا نه بالويت. بقول لك كومبوزيشن از امبورتنت تو ذس بيكوز دنتال كاستنج. بقول لك الكومبوزيشن مهم لان لما اجي اقول سبيكه عشان استعملها داخل فم المريض ات شود كونتين ات ليست 50 اتوميك بيرسنت بريشس ميتال، يبقى نص 50% منها من ذرتها 50 يعني اي مع سبيكه مع عشان استعملها داخل فم المريض لازم يكون نص عدد ذرتها من النوبل الماتين عشان تورزيستر عشان نكروش. شكرا لكم، وان شاء الله هنكمل بقى في الفيس تو فيس محاضره غير مكتوبه في الكتاب اللي هي عباره عن ال يعني
نديكم كده رحلة بين الأقسام الكلية وإيه أنواع الماتيريالز لكل قسم بيستخدمها وبيستخدمها في عمل حشوات إيه وكذا النصور. الحشوات يعني نوع التركيبات والحشوات النصور. شكرا لكم وإن شاء الله نتقابل بقى يوم المحاضرة. هنزل لكم المحاضرة ديت على الموقع اللينك بتاعها، اسمعوها وإن شاء الله عشان لو في حاجة نتناقش بيها في المحاضرة نكمل.